الله لا اله الا هو الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وانزل التوراه والانجيل من قبل هدى للناس وانزل الفرقان ان الذين كفروا بايات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام ان الله لا يخفى. سورة آل عمران نزول کے پس سورة انفال نہ دے ترتیب کے دو قرآن کریم دویم سورت تے اول فاتحہ دویم بقرہ ادریم سورت تے آل عمران اور نزول کے یو کم نوی دے نمدنی سورتن نہ دے سورت کے مناظرہ دا دو نصارہ و سرہ نجران یو علاقہ دا پیمن کے چالتا نصارا اسے دو نبی علیہ الصلوۃ والسلام کی کلم مدنی سے تشریف اور اسلام خورش پارب کے یمن و نجران تم رسے دو آغا نجران مشران راغلی دی وکراغی علماء دی رؤسا دی دائے وفد راغلو نبی علیہ السلام سرے سخبر دروغی کولے آغای یو سو اعتراضو میں کری دی آغا اعتراضوں جواب دے پدی صورت کے جو صورت مقصد دے توضیح دا مسائل اربعہ و مذکورہ آغا سرور مسئلے چی کمیتے دے شوئی بقرہ کے نو صورت تاغے وضاحت کی بے زیاد تفصیلیں اور پاغے زیاد تفصیل کی یو مسئلہ دا الوہیت دا وحدانیت دا اللہ دا توحید بقرہ کے دو مسئلہ اثبات رسالت نبی علیہ السلام دو مسئلہ جہاد فی سبیل اللہ تعالی سلور مسئلہ انفاق فی سبیل اللہ تعالی دا سلور مسئلے ذکر بقرہ کے یو دا اللہ توحید دخوای والے پا کل صفات کے ادرین اثبات رسالت نبی علیہ السلام ادرین جہاد مسئلہ سلورم دا خرج کولو پا جہاد کے دے سلور وارو تفسیر دے سورت آل عمران دے سورت مقصد توضیح او تفسیر دے دے مسائل اربعہ و مذکورہ پا زیاد وضاحت سرا او ترتیب سرا کئی اول مسئلہ چی سورت بقرہ کی ذکر شیوہ دے توحید اگا اول راڑی دویم مضمونو دے رسالت اگا دویم راڑی ادرین مضمونو دے جہاد او دے انفاق اگر دوار عدلتا مختلط راڑی پاولی مسئلے اعتراضو دا نصاراو او دا عام مشکینو چه تاسوائی دا خدای توب صفت یو اللہ لدے نو عیسیٰ علیہ السلام چه با دا خدای کرنو کول مری بے جندی کول او دا خیرت دن خبری بے کولی نو دا دا خدای توب صفت نو خدای تو ایواز اللہ نہ دے عیسیٰ علیہ السلام الہو دے جواب دے اول مفصل بل اعتراض دا کہ پو کتب سابقاو کے پخانو کتابونی کے عیسیٰ علیہ السلام تا اللہ دیئے ویلی دی نتاس ہوئی تو خدای دیئے نائب نیشتے خدای ورطو ویلی دی دا شبہ دن سارا ذکر کئی اور دے جواب کئی دارنگی دویم مضمون کے دے یہودو دے نصاراو دے مشرکینو دے دریو آرد پلیتائی ذکر کئی خلاف دے پیغمبر آغا پینزل اس دی مخ کی صورت کے نحوے اور دے صورت کے پینزل اس اور دارے مفصل بیان کئی پا دویم مضمون دے جہاد تفصیل کئی مخ کے جہاد لا دے مجاہد تیننگو داغو تحذیب الاخلاق اور صفاتو اور دی صورت کے زیادت کی کہ مجاہدین رپکار دی جماعت جو کی دی صورت کی تاسیس دی اصول دی جماعت دی تنظیم اصول ایو کے دل مکی صورت کے دی پخوانو خلق و بیانو چی بن اسرائیلو یو فرقے شکست خوردو بودلشو ادوی فرقے سرد کلتنا فتح حاصل کروا دی صورت کی زیادت کی یہ پخوانی پیدا پا دی امت کیوں پا حد کی تاز شکست ہوگو را پا نظر کیوں پتا نصرت ہوگو امت کی صورت کی انفاق ترغیب ذکر کرو ادب و خلا و حالات ندی صورت کی پاگئی زیادت کی کہ اگر انفاق پیدا یہود ادھ یہود صفت خاندان
نسبت اللہ تک کہ خدا سے محتاج دے جمن مال گواری اور اعتراض میں کئی سورت کے سلور اور مضامین ذکر کئی بے تفصیل و توضیح و زیادہ زیاد تفصیل وضاحت کی مخ کی سورت کے سرح مناسبت سورت مقصد توضیح کے مسائل بہاؤ بے زیادتیں و تفصیل مخ کی سورت مناسبت مخ کی سورت کے اغسلور ممنون ذکر ہو اور اغسلور والا تفصیل دے کے متصل رارت مخ کی سورت کے بتوحید شباوا چتاس ہوئی الہ نشتے عیسیٰ علیہ السلام الہ ہو نداغی جواب پدی صورت کی راڑا مخ کی صورت کی بتوحید ادلہ اقلیہ نقلیہ من الملائکو اور دی صورت کی ادلہ اقلیہ نقلیہ من الانبیاء السابقین جی نمتصر راڑا مخ کی صورت کی حقیقت الہ دا بنی اسرائیل ذکر شو دے عجل اور دی صورت کی حقیقت الہ دا عیسیٰ ذکر کی نمتصر راڑا مخ کی صورت کی اگر نر شعبے ذکر ہوئے اور دی صورت کے زیاد شعبے نمتصر راڑا مخ کی صورت کے دی جہاد بیان شو پر بیان دی امور سلاساو تعظیم الاخلاق سیاست مدنیہ اور تدبیر منزل اور دی صورت کے زیاد وضاحت و تاسیس جماعت چہ دی مجاہدین ہو دی مومنان ہو دی موحدین ہو دی جماعت ہوئی مخ کی صورت کے احوال دا سابقین ذکر شو متقاشرین چاہتا تقصیدی لیو حضر الموت اور دیر صورت کی احوال دا متقاشرین دیو مسجد احد والا مخ کی صورت کے دا مجاہدین دا بادران ذکر شو دا پخانون وطن اصحاب تالوت اور دیر صورت کے دا دیو مت مجاہدین بیان دا اصحاب بادر نو صورت پلے لس قسما ما قبل سرا ربط تے اور صورت ممتاز دے پرد دا نصاراو داغی شبہات ہو اگر صورت چپائی کے دا نصاراو رد دے اور داغی شبہات تھی اگر صورت آل عمران دے دانگی ممتاز دے پدے اگر صورت چاگی کے جماعت اصول بے انسی جی جی جماعت چی جوڑے نسنگ بے جوڑے اصول بے سی یا سری طرح اتاس جماعت جوڑی سو اصول دی دی انہوں نے تاسیس جماعت اصول بے نہیں دارنگے دا نصاراو اعتراض میں دی شپگ اور شپگ والا جواب پر دی سکت کرے یہ اعتراض دار ہے کہ نبی علیہ السلام خاص عربت لگے دیشو ہے منتندے لگے دیشو ہے دے جواب رسول راجی کہ اللہ پیغمبر طول عربت لگے دیشو ہے بلکہ دا طول انبیاء میں وعدہ غستیوا کہ پیغمبر راشی محمد صلی اللہ علیہ وسلم راشی نتاز طول بے منعی دا یو اعتراض دے دا نصارا و کتابون چی سرے گوری دا غیر طول کتابون پر اشپاگ اعتراضون بادی منا دی یو اعتراض دا کئی چی ان محمد صلی اللہ علیہ وسلم لم یبس الیہم بل بویسا الالعرب او قرآن وی چی نا استاس کتابون راو قید انبیاؤن آوازی اغسطی شید چی نبی علیہ السلام راشی نتاس و با پاغی ایمان راڑی دیم اعتراض دارے کہ قرآن کے دا نصاراو صفت سے ادا عقید دین نو چا خدای دا دین تعریف کرے نو منگا سنگ پریلو دا جواب دارے کہ آو منگا نصاراو تا حق وائیو دا زمانے چی عیسیٰ علیہ السلام مانی ایمان راوڑے دانا چنو من الباد منک پر بیباد دیم انبیاء و کتابونا دا دے شہادت کے چی دین دا مسیح علیہ السلام حق دے منگا موئی حق دے پر ایک اس اعتراض دے او حق ہو منسوخ شک سلورم تسلیس ثابت بالعقل دے تسلیس من ادری خدایان یو مریم بیم عیسیٰ ادریم اللہ دا ثابت بالعقل دے اپا دے دلدی موئی دا باطل بالعقل دے سلور پینزم منگا موحیدین یو منگا اکتاو چی عیسیٰ تا الہو آئیو سنگ موحیدین شوئی شپاگم حضرت عیسیٰ پا کامل دین دا گلیو منگا اید آقا وقت پارا کامل دین دا پارا لیکن دا آقا وقت پارا او عیسیٰ بے اقبل حسیت کرد کیا تی من بعدی اسمو احمد زمان رسو پیغمبر راضی اتاز با پیمان لڑے دا شپاگ اعتراضونا دا نصارا کتابونی کی دی یو اعتراض محمد رسول اللہ دا عرب و پیغمبر دا زمون نرے دیم اعتراض
چیزمون دین ممدود پا کتبو کی منگوی بلیگی تو شکلی درم اطلاعات کہ انبیاء و کتابون پخوانی زمون کا تعریف کئی منگوی ٹھیک دیم سلورم اطلاعات تصریف ثابت بیرا کر لے منگوی باطل بیرا کر لے پیزم اطلاعات منگو معاہدین منگوی داسن توحید دے چیز اخلاق صفت غیر لوائے شپگم اطلاعات چی مسیح علیہ السلام عیسیٰ علیہ السلام پا کامل دین لاغلو منگو موی پا کامل دین لاغلو دو وقت آدھو وقت پا نصاراو دا شپگ اطلاعاتو ندی انگریزان چی کل ہندوستان ترالا ناغی زان سر یو پادری آستو داغی پادریم نے فندر اگر دورا عالمو چی تش پا فاتحے اگر درے ذرا اطلاعاتو ندی نحی کی چی دا عالمی غلط را درے ذرا آدورا ماہرو آدورا قابلو دارنجے علوم دا مسلمانان طول لغت آیاجو منطق فلسفہ قرآن و حدیث صرف ہونا ہوا صدی کلا نجیرو نزان سر اغلا وستا ناغو ہندوستان کی گردیدہ و تقریب ایکو کہ دین دی عیسیٰ علیہ السلام رشتیار ہے دا حق دین دے او کسوک ماہ سر مناظرہ کئی نرمیدان تدیشی ٹول ہندوستان کے اگر چکرو اداغل جواب سڑینو انگریزان کے پوچھو کہ وہ داغ ڈر قابل دے اور دین دی عیسیٰ علیہ السلام ثابت دے اور خلق راوارو نو پہلا بات کی ہندوستان کے اگئیو جلسہ مقرر کرا ٹول ہندوستان کے اعلان کو کہ الہ آباد کے بکانفرنسی جلسہ وئی درے رہے اور ہر دن سڑے برازی تل دن حقانیت سے ثابت کی مطلب دان نظام ادا کہ بین الاقوامی جلسہ کے منجا ثابت ہے کو چی دین عیسیٰ علیہ السلام اشتہار نپازی کو جواب سکتو لے نشی نو الہ آباد کے دا جلسہ مقرر شوا پاغے کے ہندوستان کے چسور مذاہب دی دا ٹول رہا دا جلسہ سن 1861 کی شیوا چراغے تقریباً دو تاز اشپک شرکالو شو پادریو دے اولی دے دھرم رتو کو اعتراضوں نے پیو کرو ہندو دھرم دا غی جواب چاہنو کو بیاو دے دا بدھ مت ردیو کو دا غی جواب چاہنو کو دا یہ رو مذہب بیراغستہ و پاگے بیرات کو او بیو اعلان کو حل میں مبارزن سوک شچے میدان تختاری شما تھا حل میں مبارزن سوک دے چے میدان تراشی رستہ رد اگر رد شروع کو دے اسلام او چکل رد ہو کو نعلان ہو کو حل میں مبارزن سوک شتے چے مقابلے تراشی دے دیوبند علماء یو عالم دے اگن دے رحمت اللہ علماء اگر منتخب کرو میں چطبا میدان تو دے گی مولانا رحمت اللہ حضرت اول دے پادری جوابونے ہو کرو جسور اعتراضنو اب یہ پیسائیت رد شروع کرو کل چی رد ہو کرو نو پادری دے آگے جوابونے کرش جلسہ بار خاص شوا اور انگریزان ہوئی چی من پدرگون لکن روپے لگوڑے یا خطوڑے بربادی شوئی سو کو پادری تا غصو چی دائی ظالم کمی تبا کو آخر مشورہ دا اپرا چی دا پادری خوزا کہ وجنو چی دمگا ایڈیر دنیا خرابہ کری دا پا دی مولا دا قابل مولا دا دا تا ودا پانا جوڑ کو چی دے شری دے نو اعلان دا پانسای دا زوار روشن دا قتل پادری خو پلوان پوکا او اگر دا بلوچستان دا کوٹ پلارے لاد کرتی تو رسید سلطان عبدالحمید خان زمانہ دا ترکو ترکی کے علماء بادشاہ مسلمانو شریعت نافذو او خنی اغلاد خسنتنی تو رسید مولانا پاتشا کو پولیس کی راگے دا اللہ احسانو مولانا یوزائی کے پٹناسو دا غید نظر باندنے لگے او دش پیش پہ پزنگل کے اغم روان شا دا غد پیر دا دو بندیانو مشر حاج امداد اللہ سے جاگہ دا مولانا قاسم دا مولانا گنگیم پیرو دا دون پیرو اغم اکیے تو رسید پادری چی کرد پتندنی تو رسید بادشاہ تہوے کہ ما سر جی مناظروں کی دین دی عیسیٰ علیہ السلام بشتیار ہے ستا مجھے راو ورہا اوگی جی ما سر مناظروں کی
پادری چراجی نو کر ترکی اور رما تین آجز شو پادری دے بادشاہ نے لکھے آگے سو کہ جب مک پر شم نہ یا بما وجہ یا بزرت اسلام منظور ہو اور کہ تاس پر شوئی نہ تاس وہ عیسائیت منظور ہو اعتراض کیوں شو نہ ترک کے سو کا عالم دا سے نو چراغے جواب کرے ترکیان کو تشتی دیو چی قاضی القضاعت تے قاضی رے ادار شرک خبری غلط روایت پیش کی پیرے مرید آپ کے دور بادشاہ حیران شو چی سو کم پادری تے چی مال محلت یا سور اگرا کا زمنا گورا یا گورا پادری تے پتا وا چی پارب کے زمان جواب سکتش بولے انا زمان زمان آدھرے سکتے بادشاہ کو برید باندھے برید تیز اس باندھے بے سڑے سور کم او اس لبے پویا اور کا نو پنجو میں لبا اس پویا والا نو ال بل اس کیار اور کا نو دے بفون ببل اس سور شنو اگر وہ پویا کا نو پدے طریقے پخانے بریدو ڈاکو دا ڈاک دا کابل نبا پدوے مرد دیل ترسے دا ایو ڈاک عامو چاگا با یو سڑی دیو کلی نواز بل گلتا بیرو سو بل کلی نبل کلی تا داد آفتے دو آفتو ڈاکو پا برید سڑا را ہے پجوے مرد مکی تا راو رسے اور شریف مکہ تا دا مکی گورنر والی تا خط ورکا دا بادشاہ تا سر سوک عالمی چی دا نصرانیت رد کوری چن راو لے گا والی حاجی امداد اللہ سا تا درخواست ہوکا کستا پا مجدان شاگردان کسو کی مولانا رحمت اللہ رسے دلے اگر رشتے مولانا پا برید سور کو از مکیہ نا پا دوے مرد کتنی تو رسے کہا چی رحمت اللہ قرسے نو بادشاہ تا ہے چی زمانوں بنا کھلے پا دلی تا بہت جرا چی میدان تا اعتراضنوں کا معاملہ راستے ازمانوں بنا کھلے چاہا دے انتظام ہوشو علماء طول رالو دا ترکی مخلوقات کا خواہر آگلو سٹریج جوڑ شو آو سٹریج بانے پادریو دے آو اگر اندہ سے پا جوش کی ذکر آگر دا یکیمی زمان مقابلے سوک دے چی مولانا روز پٹ کہنو لے کلے چی پادری اعتراضنو پلو فنڈر آو کے ناس نو مولانا را پاسے رحمت اللہ پادری چوڑتا ہو کہت اللہ سے جو دا پلا رکم نہ لگا مولانا چی ترازم شروع کول نو پادری زردست ماتو دا قسطنی شاہی دلبار کی پاخانے دا ذریعہ بپا سکی پادری سنکار اسو اکاسر کی پاخانے دا تلے دا درو سر آنا لے دا سر پاس شپک شلکا لگو دا آو دانے ذریعہ تا ادنگل بلوب شد خلق پا انتظار کیو پاخانے چو گئے تیرا پا کنو اغدنگری مولانا جو اگناو کرو اور داغین بعد اگئے کتاب لکھو پرد رسنانیت داغی کتاب نے اظہار الحق کے للخلق اگر دو جلدے کی مصر میں شائع شہر ہے داغی کتاب نے اظہار الحق کے للخلق دعائے و بہترین کتاب دے پرد نسوانیت من صورت اہل عمران کے داشت پر اترازونا حرافو دے اظہار الحق کم دے داشت پر اترازونا جواب دے داکم چما اکڑا مولانا ہم آج پر اترازونا ذکر کئی تاغی تفسیر کئی اور پاہو زمانے کے بیاد روح المانی تفسیر رحمانی مصنف چلے دا غزیہ نومان علوسی اگر جواب اگر کتاب لکھ رہے دے شرجامی عمر دے دا غیر کتاب نے الجواب الفصیح فی رد عبد المسیح الجواب الفصیح دو زہبے والے پیو جل کی جائے گئے الجواب الفصیح فی رد عبد المسیح دا دور کتاب نے دے امام ابن تیمیہ کی کتاب نے محفوظ دی امام میتی میں کتاب قدرے سلور جلد کے رہے سلور جلد رہے پخوا مصر کی شائشو بیا نائب شو اور نسخا ونڈے چاپو اگا نائبا حکومت سعودی تیسے کال کے بیا غشائے کرے رہے داغی کتاب میں الجواب الصحیح لمن بدل دین المسیح داغی شیخ الاسلام میتی میں کتاب دے الجواب الصحیح لمن بدل دین المسیح دا شیخ کتاب دے تولی کتابونو اصل دے دا دوارا کی نور کتابونو پا دے فن کشتے و دا دوی کتابونو دیر بہتر دی جو سرے دا نصرانیت پا حقیقت دان پوئی
یا یو سرے فضان کوئی یو دعا علکان انگریزان مسلمان شو دلتا دوڑی ترا غلی ما تا یو رض وی چیزا نصارا و رض شا قرآن کے نمائیو وی تبا پا تفصیل سروائی منگے ٹیپ کرو نمائی سبا کوئی وی منگے لندن تا ہوئی نمائی ریپا پختو پوئی جی وی آو پروفیسران آر جب پوئی جی ما اگر وقت کے سورة آل عمران تفصیل سرر رستے ہو اگر ٹیپ اوڑو ما تا اگر بیرار بلکال ما تا اے چی ما کرستا ٹیپ اولو نو پروفیسرانوی چی دا ملو اور دیر خلق الکان ما سر تیار چی مونگا تاثر پنکر تک خمو قانوہ ما جواب پر جوابی چاونو که پروفیسران اما باندی دا پا بندیو لگو را چی دا دلتا بند لگے وی ما جوابو که وی جواب چانشو پولے دا شیخ کتاب دے فن کے بہترین کتاب دے قال جواب صحیح لمن بدل دین نفسی دا پخوا شایشو اس کو بہتر خجل سر شایشو دے پخوانے مستعدارا دا سلور جودہ کرے خدا دے پخوا شایشو دے قال جواب صحیح وہ میاوالی کی پائی خیلی ہو دائرے داغی و پروفیسر ہو جدیر قابل ہو اگر میں سر تتلیو تقریباً پیتر کالب ایکی کی سر پاس آویا اگر شیخ کتابون روڑی گن ما تا چاوی کہ اگر سر شیخ کتابون دی او سن چون تیس کے زال تا مدرسون دا غیم پندوز کال سر پاس ہوشو کوئی اگر سر اولاد انا لائق دے نو ساری کتابون بند کری زوال اگرم اتل اسمی لے پیدا مزل و داود خیر ہونا او آوہ کی ماں آدنو کوئی لگیر میرا گر ما ورته تاسو د شیخ کتابونه دي ته خرڅه د ما باندې خرڅه ما ته پتا نه خرڅم ما ولي په هغه چا خرڅوم چې هغه په کتابونه کوي دا یې کتابونه مزاق باندې کوي په هغه خرڅوم شپه اصل جمعه کیونه تل دی ما مال کتاب راکا زه وګورم ما لاغه شیخ تفسیر راځو جواب اهل العلم والایمان فی ان قل هو الله احد تعالی مسلسل قران دا شیخ یو تفسیر دی سورۃ اخلاص پای کی شیخ کو مناطق او رد کړی په جسی میو مجه سمو ټول باندې مال راځه ته دی زور ته مستن کنه چې سار باندې وي ما کی دا اخلاص ته سار هغه چا راړي ما نه کتاب جو اخلاص ما نه کتابونه نه راکې نه ما ولی نه راکې یا چا له کوم چې پیږي په ما دې کتاب مطلب در تواورم کول کیا ما دا کتاب پدری بابا دے باب اول کے دا مسائل دی دا شیخ دا دلائل دی دین باب کے دا مضمون دے دا شیخ دا دلائل دی دین کے دا مضمون دے دا شیخ دا دلائل دی ما دے دا سکاتا پورتا اوکتن ما چاہے کلا دے دا مطالعہ کرو ما مالی دلے نو بیگان مطالعہ کرو یو لوے بوجھائے وقت ما چاہے دا واتل اسمی لے مزل لیتے نشوڑے وزر اللہ کچھر گورم جسویشن تیور سی اگر ٹول کتابنی بوجائی کے بند کرو اما تو اتا دی پیسے نا خمتر دی لائق دا مصفاق آئی کیو دا الجواب صحیح دی دا دا زمانے دی نور کتابنم دی شیخ دا سی بس ما امون تسارے اگر بوجو کیو آچول کچھر بانے کے خودر آتال اسمی لمزلو پیدا ما تو بس تلائق دا ستا چی تا کتاب دش پیو کتیشی دکن کتاب مطلب دی سارو پیوش پکی نتصد دیر آئے تھے جواب صحیح دیر بہترین کتاب دے پر فن کی دن سارا و رد دے دا رد دا شپک شبی دی زوی تفصیل کو یو شبا داوا جی عیسیٰ علیہ السلام تا اللہ دیوی دی ابن ویلی دی قرآن دی شبی در جدا کئی یو دا کئی چی ابن متشابہات ہونا لے متشابہات اگر لفظ ہوئی کہ معنی صحیح ہوں گی یا غلط ہوں گی نو تاسو لے دے غلط معنی اخلے صحیح معنی ہم پرے خدا ابن پا معنی دا محبوب کدہ لفظ انجیل کی وی نو معنی محبوب دے اور پا ہر جبہ کے ابن پا معنی دا محبوب راضی دوست دا چم مشر دا چم علکان توی بچیت نو دا غنه پیدا ایسا مشر سره ما شمانه تنوی بیچیه زویا نو دا غنه پیدا ایسا
او ہر جگہ کے دا لفظ راضی نحن بنات التاریخی ننسی علن نمارکی تو قریشی نکو بچی کل غزل وی من رون دا سطوری نا دا سطور پیدا وی یعنی من نو دا لفظ دا ابن کو مانا دا محبوب دے دیم جو اول جواب دا لفظ کتب سابقو کی نشتے دا دست بغاتو ندے حضور تازن نکڑے دے عیسیٰ علیہ السلام بارک ابن ویلی اول جواب دا دا متشابہاتو ندے دیم جواب دا باغین دن نکڑے دے دیم جواب حقیقت عیسیٰ علیہ السلام گوڑے عیسیٰ دا مریم پیدا و مریم دا عمران دلوا نوچے دا مخلوق میں پیدا ہی نوگا الہ سنشو بل جواب عیسیٰ علیہ السلام کی کم کرنا کول مزاد اللہ کو عمری کول دے جواب باندے قرآن تجزیہ کئی اپسو قسمیں رد کئی چہ دا لفظ متشابہات ہونا دے آغا الفاظ ہونا دے چہ معنی صحیح مشتے غلط مشتے یو دا لفظ پا معنی دا محبوب دے دا لفظ اڑو سر نشتے دے نا دا نصارا و یہود دن نا کرے دے عیسیٰ علیہ السلام نا چہ کم کارو نشوئی دی نغا اللہ اوتویلی عیسیٰ قل ہوئی اللہ ویلی عیسیٰ علیہ السلام عمر دنیا کی دری دشکار تیر شو دری درش نکتی ذکر کئی دی عیسیٰ دا عبدیت تو بندہ ہو پا دی صورت کی دری درش نکتی ذکر کئی دی عبدیت چاہا عبد ادارنگی دا گنا سب ذکر کئی مفصل او نور اترازنا چه تاس وائی پیغمبر عرب تنرے داغی مفصل جواب تے دارنگی تاس وائی چه تسلیر ثابت تے داغی رد کی مفصل دارنگی دے جواب کہ عیسیٰ علیہ السلام پا کامل دین راگر و مگوی ٹھیک دے راگر لے ہو کرنا خود عیسیٰ نمک کی ادیان کامل نو اگر منصوب شیئی نو دے عیسیٰ دینوں کا منصوب شو دا تفسیر کئی اول داور توحید ذکر کئی او پاغی بنی دللہ علیف لام دو حروف متشابہاتو نہیں دا صحیح معنی را او یہود اعتراض کرو کہ من پاغذین کی ندن نکی گو پراغی مداخ یو او یا کاری علیف یو لام کال حب جد حوز کل من لام پاب جدو کی دیر نیم سا لیر دا علیف لام بھی معنی یو او یا کاری نو یہود ہوئے کہ مو دین کی ندن نکی گو چراغی مجھے یو آیا کاری دا مانا غلطا دا مو آئیو اول قضا دا حروف ندی چی اللہ را لگی دی چی زمان بندیان بے مانا منی اکن منی دین کدا مانا چی نو مانا دا دا یو او یا کالا پس ندی صورت مضمون پا دنیا کے بخور شی دا عبد الملک ابن مروان سلطنت تے او ہن تم اسلام را سید لگی نو علیف لامیم وی دا مانا دا چی حضرت تے انتظار کا یو یا کالا پس پدے اول قرن کے استادین با اللہ خور کی اللہ لا الہ الا ہو دعو توحید مکی دے توحید انوانو عبدو ربکم ماویو چی دو وحدانیت انوانات اللہ مختلف ذکر کی پا مختلف رنگون سرا عبادت یو اللہ کی دلتو الہ یو گنی حجت روانی سے پیدنا دلیل اخیو ذکر کئی پدی قولی الحیو جوندے دے ہمیشہ الحیو اللذی لا اموت او ازاد حاجت روا کے لیشی جاگا ہمیشہ جوندی القیون دویم دلیل تدبیر کن کے لئے دارشی پخولا نجد مدبر نہیں رو بس حاجت سے پورے کی حاجت پاس اوپر کوئیشی چراو کی طاقت تدبیر نہیں او دلیل وحی راو ملے گئے تابانی کتاب تپار دا حق حق سو اللہ لا الہ الا ہوا دلیل وحی نوک کے مدعا بانے دلیل اقلی ذکر شیو او دلیل وحی نو اس ترقی کئی راو ملے گئے تابانی کتاب تپار دا حق تپار دے مسئلے چی اللہ لا الہ الا ہوا رشتی نے کون کے لئے دمکتو کتاب انو میں تورا دنجی لگے انزل التوراۃ والانجیل دلیل نقلی
ارغلیو پدی مسئلے باندے تورات انجیل دا مسئلہ پخوانو کتابونو ویلے دا دلیل اتی الحی القیوم نزل علیک کل کتاب دلیل وحی وانزل تورات والانجیل تورات انجیل میرا لگلی پدی مسئلے عدلہ ثلاثہ ذکر کرو پخوا دینا ادایت خلق را اوام لیک فرقان دا دلیل وحی فرق ان کی کتاب میرا لگلی مغیر دی صورت کے اگر منے مضمون دی صورت مقرر و توحید راغی بے زیادت و تفسیر و توضیح یقنن استخفیر یقنن آکسان کہ کفر کی پہکون دا اللہ دیر دا راب سخت اللہ غالب دے بدلہ غصن کے غالب بدلہ کل کل مغروب سے امکلی اللہ کے اپاسی افضان سڑیولی و عزیز نہیں اگر خدا بدلہ اقلی و عزیز دے اس بیا دلیل اقلی عالم لکل شہرے یقیناً اللہ پٹی کی دبانیت سے زمک کی انبرا سما برا عالم لکل شہرے حیم قیون عالم داری سیم اللہ آگات لے اسی کنے در کے دمور پکیٹو کے سنگے دفعہ خواہو سوک لند سوکوبت سوک تور سوک پین خالق داری سیدین اس تفریح آج کے تفریح کے وہ فرات جرور اللہ اندازہ اگر تو تفریح کی لا الہ الا اللہ اشتحاجت و عبید اللہ نا غالب دے پارچا اور ہر ذکر حکمت الحکیم پار ذکر دائے حکمت دے اللہ آباد اس جواب شروع شو اندر بنی اعتراض کہ عیسیٰ تفرائے صفتوں میں تفرائے اور کلی دی فرائے دے اللہ آباد تے ارائے لے گو تابانی کتاب نبائدنا آیتنا محکم دی پخول مانے کے ادا اصل دی کتاب انور دی متشابه محکم دا مانا چی ددی دا غفل مانا دا بلا مانا مراد مرا لکا حل مانا ما او صوبو تیلی بلی بلس دنی شویلی الارض از مکا السماع برا یعنی تو متکلم پا کلام کے دو الفاظی یو الفاظی محکم پا پخول مانا کے احتمال دبل معنی نہ لگی اصل دے متکلم الفاظ متشابی معنی سیم اغفیز یا غلطم کی غیشی معنی سیم لکتو اقیم الصلاة نو باطل تے معنی رہی کہ صلاة کو دعا تو ہوئی یعنی لقوان دعا غاری موسم رکھے دے حالانکہ معنی سیم مراد دا قدور دیتا لفظ متشابی ہوئی ادا لفظ متشابه کتب لائیو کراری دا پاہر دا تحسین کلام کے سازج بھی نائی کے حسن نی آغا خود سادو خلق کلامی او چھ رب الاغاو کلامی نائی کے متشابهات بھی او حکمت تر ایلائی کی مخاطب بھی خسی گی چھر دین لفظ کما معنی مراد دا لفظ متشابه کے خیوت تا خود مخاطب راجی اول بلاغت تا متکلم راجی نو قرآن کی امداد دو قسم الفاظ دی کہ تش محکمات ذکر کرے نو بلاغت بکے نو اور امتحان بنو لکا زکاة ورکا نو زکاة کوئی تدیر دخل دا نو ملحدین وآتو زکاة تیرا غلبے نو مال ندے مراد یعنی زرپ آتا دیتا ہوئی ملحد یعنی امانا شدید ناکلی امانا لغوی واقلی اللہ آداد تے تراوی لگی کتاب بائی دینا آیتون محکم دی پکل مانے کے ہن ام الکتاب ادا اصل دی کتاب دے یعنی پدی کے بلا مانا ندا مراد دیکھ دا غیو مانا مراد دا و اخرو متشابعات انور الفاظی تی مشابی دی تی غلط معنی سرا یو لفظ معنی صحیح او بل دا متشابی یعنی دی غلط معنی سرا مشابی سنی دی نو آگستان چیزو کی کگوال دی زیک کگلا دا باپ واویم باگر دی یا ایم باگر دی کلچی آئی شی نمانا کگلیچ او کلچی واوی شی نمانا فائدن دا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ با خطبہ کی راضی وَإِن ذُقْتُ فَقَوِّمُونِي
ذو قیدم ایمان قرآن و حدیث میں خلاف ہو تو فقوی مونی نمادرس کئی اغزوک تو دے بعض خلق پدے دا لبک موانا نی پو نو ابوکر روی کر ذکو بلارم غلط مانی کی آپ لبک نی پوے پو باب نی پو زیغن آگو سسین تیزن کے کگڑے تے زیغ محل کے دل لحق ہیں مروان دی دعوی مانے سرا کہ مشابہ دا منو دی حق مانے سرا لفظ شامل لے گئے لرا لکا صلاة صلاة مانا دعا اخلی مدہ دعا مشابہ دا دا اصل مانے سرا پہ اتبار دے اطلاق دا لفظ کہ لفظ دا شامل لے صلاة مراد دعا خونہ دا بعض ہے کہ صلاة مانا دعا مرادی کلن قد علمت صلاة و تسبیحا ہر یہ قوہ دے دا اللہ کو بلنی ہر یہ قوہ دے نوال کا معنی دا صلاة دعا دا کیا غم معنی نو پیجی اگر کسان کی ذن کے گگلے کے فاما الذین فی قلوبهم زیغ نو آگا کسان کی ذن کے کگوالوے دا حقنا متابیری دا آمانی چی مشابہ دا دی صحیح معنی سرا اتغا مفہول لہو دے اولی تابیری دی مشابہ سرا دا پارا دا کوشش دا شرک چی خلق دا شرک کوشن دا پارا دا گندکول دا خلقو اور پارا دارو لو دا مطلب ان پوئی گی پا مطلب دے مگر اللہ چا متشابہ ہونے چا اللہ پوئی گی اللہ چا مانا مراد دے دا غاو اخلا لکا اللہ مانا دا قیم الصلاة بے انکڑے دا دار خان نتا آغا مانا واخلا ان پوئی گی پا مطلب دے مگر اللہ مضبوط پہ لن کے اگر پوئی گی اگر علماء ربانی رو تو خیا مانا دا آگ دارا چه با کتب الائیو که دو قسم مانی لفاظی یو لفظی چه داکو خو یو مانا دا بلا مانا دا غیر نشی مراد که لکه ما ارگا حجر انسان دون قسم الفاظ دی چه داکو مانا صحیم که دیشی غلطم که دیشی نو کم که کاغذی دی دین نا نو آقای صحیح مانا پیگه غلط مانا آخلی او غلط مانا دل آخلی چه خلق پا گم که آجی دو اولیاء کرام اقوال اللہ اقوال داوئی چه یو کلام تالا دا اولیاء کرام پا کتابون کرام نو داغے سوچو کا چه دا لفظ دا دیولینا پا حالت تو سکر کیو ترے او طلب پوش کیو ترے حالت تا بیوشای کیو تی نقول اغلاف اغبانی قیستی مورید خود اغلاف قولو لی کر دیو جنو صوفیاء کرام وائی چی بعض خلق ہم تو دی احوال و معاجید کی باسواب نامشروع میشد استدراج استا مرزا مسر جان جان شید رحمت اللہ علیہ داد غلام احیاب پھر گئے دار رسالہ خود بیئے چاہی کلے جائے حضرت پیر دے مرزا مظہر جان جان سید رحمت اللہ علیہ داغو کتاب دے کلمات طیبات کلمات طیبات کے اغا ذکر کئی مرزا سے 1195 کی وفات کے 1113 کے پیدائش ہو حضرت شاہ اللہ انظور 10 محرم 1195 کے وفات کے رہا یعنی دو مرزا سے وفات حتی دو پاس دو سو کالو شو ناغو کتاب دے کلمات طیبات اگر پا دونی دو سفر کے ذکر کئی کہ کچرے دو اولیاء میں پا حالت دو سکر کے یا پا جذبہ دو ذکر کے الفاظ راغلی نفاغ عمل مکو آگئی کے نسبت ذکر مکو کہ اشانم معذور دے معذور دی نو یہ طریقہ دارا چھے کم لفظ باندھے سرے نکوئی گی ادھنے کانو بندیانو کتاب کی نسرے جوئی
جدا داغن پو جو شوی تھی اور دا قابل عمل ملی دیم طریقہ دارا چراغنور کلمات چراغن شو چراغنور کلمات تدے خلاف کی نمین بداوئی چدا دست ہے اگر باندے خلق و منڈلی دی او اگر پوری تلی دی دو جوابا یو جواب دار ہے چدا کلمات داغن بے حشائبا نیوٹی دی اب مردانی دی کلی دی دوین جواب دار ہے چدا دست ہے دن نشید او داغی دلیل داغی چراغ نور کتابون او گورا چرا دو الفاظ و خلافی نیکنن دست ہے اولیاء و کرام کتابون رسو زنادقہ پیدا شو ناغی کی اولیاء دا اولیاء کو کتاب کو کتو اولیاء کا اثر دے دا شاہ اللہ فضل کبیر حجت اللہ البالغہ تو پدے گوا جی چاہ غرد نے شرکی از اخلاع صفت مخلوق ناجائز گئی بعض آغی کتابوں نے دی چاہ آغن الفاظ پا حالت جوش سگن چھوئی دی یا منگو دس کردے خلقو رس و زناد قرال عثمانی و نور وہی گو رکن دا غلط دکھلی وزین دی کا چاہ آغا کتاب چاہ غم تداول دے اما تدریس کی شامل دے نوری کتا الفاظ سے دا خلق کو دست کرے گی اور مال بسائے کہ دا دست نمونی دیر ذکر کری گی بروتی کتاب الشجرہ کی لکھی گی کہ پگنیوں کے دست شیور کرے گی صاحب قاموس تے کتاب راورا سے حرمین کے آغا چاہ راورا اتاری کی لکھی چھے امام ابو حنیفہ ملحد دے داغ مانے مشہور عالم صاحب دا قاموس تو لکھل کے داری لکھلی اگر مہاد اللہ قسم پخوائے کا مادہ لکھلی دا خلق و بما باندے استرا کرے گا داغ یہ دیر ام سلام آل بسائی کی لکھل کی چیز حق پرست کتابوں کے خلق و دست کرے گا روست زنا دے قرار ناغی اگر کا نکاثر دے نستا دا دین تا دچار رسک رسول دے دین دی کا چه شاہ اللہ بدنام شو شیخ الاسلام ابن تیمیہ بدنام شو مدازم در دشارہ ہو رہے دا آغی پوری دست کرے الحاد کرے اوز خلق آئے نور رکھوئی گی دا آو محدثین ذکر کئی چه دا علماء تقلید پسی وسریشین دا آخر خاتمہ اللہ خواد گی چه دا دغل کی کرے دا لکڑے دا اول کو تو پانی مانا نہ پڑے گی لاہور کے ناسم والے جی سو ادھر یہ کتاب ماتا اوکھو امام ابو نفت کنزل من لکھ اب ادرا دیکھے رہے میں داولی وے احنا فٹول غلط تھی میں پس وے گور دے ہوئی کہ عیسیٰ علیہ السلام بد امام ابو نفت آبی مقلدی مورت میں اغدا سنی دی اخو دا خواجہ خود جو خوب دے کیا غور دی عیسیٰ علیہ السلام فتوے اکثر دا مذہب حنفی مطابق نہیں ہوا اخدا ہوئی متاز ندا جو کہ آنا کوئی کہ عیسیٰ علیہ السلام بجر امام و نفہ پہ مذہبی آگا یو سوئی عبد ابل سوئی بخاری رسالہ لکھروا او امام و نفہ تے بدر دویلی از سفیان آگا قول ذکر کرو تاریخ صغیر کے ما نشاعت الاسلام اشم من ہو اراد ان یهدم الاسلام او وطن او وطن الحمدللہ الہ موتی امام و الفقن بدبخت نلے پیدا شوئے ارادہ کرو کہ اسلام ٹوٹے ٹوٹے کم شکر چمش داولی امام و الفقن سے دوتان پا دروغ دوائی اوکی چرا قدر دفرانی شدی دا امام سے بوائی فحل لبوتی ہوا اگر آگا قدر شوئے اوڈے والا حرال لگا حالانکہ امام و الفقن کی تاتی لانی شے امام و الفقن وائی نبی علیہ السلام وائی کہ دو گواہان دو دروغ و راشی او گواہی کی چدا مال دفتانی دے را خدا نظبہ دو گواہان مطابق فیصلہ کن فینما آپ تو قطت من النار خدا را پار دو ذات پتا دا امام بونی فوائی دارنگی کہ دو گواہان تیر شی نظبہ دو گواہان مطابق فیصلہ کن او گر اغشی غل حلال ملے دارو صحبہ دے زنانے کو کلکہ جو رکھ رہا فحل لہو ورکی رہا دا فحل دیت لکہ دا لکه روز تو خلقو جوڑا کرده پا حدیث کم رواد اس لکه ہوئی حدیث برا روانی میند که برایی پرایی که فیر آنی
حدیث سره لګی نو خلق پری تمیز نه پوی چې حدیث څنګه ختم شو کنه دا ټول حدیث دی نو په حدیث توی کې نو حدیث کرا لګی الانګه هغه ټول دراوی صاف معلومیږي اده محدثین یو قول لکه حدیث قرآن جایز دی او نه جایز دی حدیث قرآن یعنی اوږد حدیث ته اراوی او ټوټه دا غنه ذکر کړي نو بخاری دې قال لکه جایز دی خو الکه قطع سالمی جمله کامل دی او که جمله نه کسی نو حدیث قرآن نه جایز دی انو محدثین وی حدیث قرآن نه جایز دی پورا روایت نه ذکر کړي دا رنگ حدیث کې کمی او زیاته فقه کم ده هدایت کم ده دا فیف ایرازی دیتا لکی ہوئی دا اید امام قولی دا قروس و خلقو سلو ٹی کری اتقانی شر دا ایدائی لی کری را او پاگی که اگلی کری چی حدیث کرا دی چی چا لاش پورتا کرو با دعا نوز کے نفصلات و باتنا ما دیر نور کری کری چی دا قسم حدیث ثابت نگی نو دعا غلط کی احناف غلط حدیث و صحیح ہوئی و غیر مقلدین ہوئی گوڑا ذرا فائدہ نو حدیث ہوئی طول باطل دی شیخ لکلی ما آغا حدیث دیت خانی ذکر کلی چلاکم حدیث دیت ذکر کلی باطلن لاس مزاہا تانا چیزا انکی جم نظر انتیان آلی اقول لی زمانم پی غلطی داری داری جی پر نور شامی کی دیر راجی دست کل اپا مانا نپوئی در کتاب لکا آورد ما شامی پیش کرے وا چی پینزم جل کے باب لیارہ کرا دی یا خود اپا نو کله کله چې په جاره واغسته هغه سره زنا وکړه نو هغه اجر هغه حلال دی اوس په دې معنی نه پوي مطلب د شانی دانو دی انا کوم مزدوري تنخواه چې کوم وا چې طالب شل روپے میاشت کوم ته د ما ځای جام کې هغه اجر حلال دی دانه چې دې زنا اجر حلال دی دا په خپل کې اختلاف راځي ما په باج فتاو اپا کتاب بازی کتابوں نے لکھی چې دو کتاب پر غلطی را زما تحریر تیچانی لی رہے نو دا کتاب دنو گوری ما دا غیر تغلیر کرے ما تاریخ کبیر لس اللہ دے بخاری دریز اللہ بل استحاب کا صلی مفصل دریز اللہ مقصود سر اقسی ما دو دلہ دیس اللہ بل استحاب کا صلی رہے اما پر نشان دی کرے را چہ دا اللہ فضا کرے را سے دا اینو رو ستاہے زمائی کتابوں نے اما تنبیزی کی نور چکری چی دے کتاب کے غلطی زیادہ را دے کتاب کے کنہ را غلطہ نا خود اللہ کتاب پاس دے اما دارے تفسیر بے لکھے دے جا بعض بانی لکھی چی زما دے کتاب لے رچا مطالعہ نظر لائقا چی قابل نی نظر کتاب جنو گوری فا انم سم من قاتلم دا ظاہر قاتل لے اس را لگر دن کی سوری منگل تی کرکمن غطمونتا رضا پساری پس دے زمانے دا عثمانی دے دا حضب اللہ دے دا فلانی دے علاقہ تب کتاب دے نرکتلے پا مطلب نپوئے گے پا دس نپوئے گے پا زیادت نپوئے گے پا تفرین نپوئے گے اخپل اگان تاوی چاو دورم ملانیم ناغم ویدیس بولی ردو کا علاقہ دا بلا ہر رد رد کن ویدی غیر مقلدین ردو کا مای اپنا تناس کی خنفیان توائی کنی اگر خفیان دی جواب نیسی کولے و ازا یو حاصل دی سی ازا جندبو و ازا تکونو کریحتن ازا لہا چه درد دی باطل نمات اولی کی تیالی رسالہ اولی کا و ازا یو حاصل دی سی ازا جندبو او کرو چه حیثی چیتا سی پاکری یا پاکری نو جندب تاواز کئی خنفیان تاواز کئی فقاو مریان راتلو نما بایدی کتاب کی غلطی را ما ته به ته دا ګور څو وخت ما د دې سوال چې څو ګور تاسو ته یم دا یو تفاصیل باندې ما نشان دی کړل مردان ته ورو جناسم یو سړی تفسیر راغله قرائش بیان اډه خوشاله چې دې قیمتي دې درس ما نه مشور ګډاو یو تفسیر نه راغی او دا چې ته لیدلې به نه او قیمتي ذات وي مار دمه دا په یو پلس قیمت وای پیدا پیدا کیږي نو مار دمه مناسب قیمت واخله زبا دا کتاب واخله دکان کې نه بازار کې ویننه نه پدې نور کوم ما دا کتاب د کفریات او شرکیات نه ډکره
دری مولیا نور ماته سړی وي ما ګور دې کتاب لانی سفر اوخته بوللا چرای هغه کې علم کې وو پیغمبر نه ما فلانه سفر اوخته هغه کې دا سره پیو ما فلانه سفر اوارو پینځه پک صفه ما را وړولې ما ته وایي چې دا نه کولای اتره ما وایي چې دا په موږ نه کیږي ما تور تاریخ موږ ته ما مخشي چې دا ګور څه چا دې ما ته بل چا ته موه او وایي نو فلي ما تا ما ته وینو خو ما ته دا وایي چې دا نه کولای کتلې ما ما سره نشته حضور په ستلې متولا ځکه چې سره له کوم مرض مرضي نو هر ځاتو څه دي مختلف علاج کوي منګه جو سجود حق دین وا او د صحیح کتاب وا منګه دې پښې ګرځي تاسو مې یو سجود نه ده هم بازو موحد کلوري شوو او په ستاوان کوي هغه په توحید تاوان څه کوي کور نه ده تعالی شه جیل نه ده خوړلې ټوپکې تماشې پنځې چې لري شي واله شو نه ده عمر عزیز دې په دې جو سجود تلاش نه خرج کړي ا کتابونه نه لیکلې اسی طرح نه مولا دې هغه په تاوان څه کړی دی دا غواره څو په خپچی په دې مسله چې هغه په خپل ځواني خپل عمر عزیز ختم کړی خپل آزاد په ختم کړی او کچې هر یو هر کس په کابل مېرو کې انګور به خورل خدا دې زمانہ للو شو لوگوں نے ترجمہ کی دام شیخ و قرآن شو دام شو مانا تا پوزگی و امنا زخو تصدیق نکم مرزا سر لکلی دی خلق عادت از جوگیہ ہم صادر میں شود صفحہ سوتے اس کی خلق عادت تا جوگیہ ننم صادری دی نتا سبا جوگی تم وایا اور مرزا سر لکلی صفحہ اکان مکے گربہ زندہ بہتر از شیر مردہ یو پیشو جوندائے دا غزمری نا بہتر علا تا تا با سوخی لیکن غزمری مرد دے نو تا تا با سوخی علا گربہ زندہ بہتر از شیر مردہ غزمری چی مرشو رے نو آغا سوک کولی شتا تا او دے بانے مرزا سے دو خواجہ خورد خواجہ نقشبند رحمت اللہ علیہ حضرت خواجہ بزرگ میں فرودن کے کعبے گفتان گربت زندہ بے اسیر مردہ ابیا خواجہ خور داشے رسر تاکہ بزیارت مقابر عمری گزرانی اے فسردہ یہ گربت زندہ پیش عارف بہتر دے ہزار شیر مردہ داد اولیاء و کرام وی خرق عدد سے کش ناز ولاتس ناز لوازم دا خیر عادت دې ته ولایت نه وي موږ او استقامت فوق الکرامت اوس په دین لکواله دا د کرامت اوچت مقام دی تاسو کرامت جوړی موږ په دین لکواله چې استقامت فوق الکرامت اوس او به پرد بلاغ کی در اور صنعت دې تیار است دا اصول چې کوي په دې کې بدبختي بد کرنو دی جی. ذکر جاہی بیدات اصلا اخوال و ماجید کی بارسباب انہا مشروع میں شود استدراج اصلا اگا حالات اگا خرق عادت چی خلاف و قرآن و سنت دی مدیت استدراج دی دا سشینشتے مخالفت سنت مردود دندار ہے اگا پیر چی دا سنت خلافی ناگیتا مردود پیر ہوائی دا ور سنت خلاف یی دانی پیڑ سے دے پیڑ در کوئی پنجابائی کی دا زما پیڑ دے مخالف سنت مردود تنداران دا چیز اصول دا سنت نا خلافی رہتا وہ مردود ہوائی مطلب زما داو چی بعض خلق پا دے فن نپوئی گی نو دا اولیاء و کرام و کتابوں کے دا چی الفاظ راشی چاگئے پا تفصیل نپوئی گی حضب اللہ وی تاویز دم ارخ نارو آجی مائی تا پوسکر دلیل سرے وین آ نبی صلی اللہ علیہ وسلم انہی تمائم میں اتو لیا میں چک دے تمائم جمع دا تمیمی دے تمیمہ غشو چی دا عرب دا کی دا چی دا دی واشنو اکتت دے تکا کنجے کائی چی سشے چی دیتا تمیمہ ہوئی ولی آغا دم دے چی پمانے نپوئی دے
اور نبی علیہ السلام بدم اچھو حدیث کے راضی معاشی تیلی پر دم اچھو نو تر رقیا و استرقا و تمیما والے اٹھول پیو ڈنگو لے اٹھول پیو ڈنگ بعض جائز دی اور بعض ناجائز دی نو تب فرق نہ کوئی دل لفظ وہ حرام دا چل گم آرام دے پیسوم آرام دے وایم آرام دے اب لو وہ حلال دا کد وا کد وای ا کد خنزیری تو مطلق حکم کے نو تب اول کو اگر دور جاہل دے کہ پلخت نہ پوئی گی آگا تو دا فن نہ دے آج خدا رہے کہ غوا نرس پسی دی راندار سپسی افا من یمشی مکبن حراو جی بعد راندی یرو ادا کرے در راندو بسی لائی حاضر بسی رمضنی آئی کی سوا شوکر آگلو ویالا دیارا کا گالا ویستا شیطان دیر سنو زدی پڑکو دا ملک ننبا غیر مقل مبیدتی سباب و مشرقی بلرز با تاب معاہدی بلرز با غیر مقدم بلرز با حضب اللی لنڈے خردے چسو کے سور شفاقی دی چم خردے لنڈے غوادہ جدہ ایس دنشتے لنڈے خردہ خوی چسو کے سور شفاقی دی جارے لنڈے روانہ دا جدہ دا فن دے اصل اللہ متشابیاتو پدے فن پوئی گی اور دا اولیاء کرامو کے سمن قاتل المحدثین وی دے خلق کتاب مگورا اغین بیوشائی کے با الفاظ سرگن شوی تو وہ پہ عمل ہوکے یاد اغین الفاظ بیوشائی کے راغلی تو وہ اغیتا نسبت ہوکے ہما شیران جیہان بس رہی گی سلسلان حاصل اللہ برارم بزمان ہی کے مالا دا خود دے دنیا زمرین توحید و سمت خوف کرے دے نکل اغین الفاظ کے دارا جی ہندوستان کے حضرت داتا گنج بخش پا آغا وقت کرا گلو چه طول ملک انگوانی آغا کارو کرو اسلامی خول کرو خواجہ مئیدین اجمیری دی چیس نروان شو آغا دا اجمیر پا بیابان پا زنگل کے اسلام خول کرو الکونو قلق دا غطابیشن دانگی حضرت شیخ مجدد احمد صغیری رحمت اللہ علیہ آغا جانگیر گوندے سلطنت وارو او خلق بلات مسلمان شو فوائد الفواد دا حضرت شیخ سنجری ملفوظات کی پاگی کے دورا غلطے کی بشمار خوزر دعوام دا خود آگر مورید بھی کلی دی فوائد الفواد شاید فارسائی کے آگر کے بشمار غلطے دی دارنگی بسفیاء کرام کی تابونی کے غلطے دی مونگوش دا غلطے دا خود موریدان الحاق کر رہے مورید پیر نمی پرن موریدان میں پرانا پیر نارو دی مریدان علو دی وی زنا سم ادائیوی زنا سم ادائیوی پیر نمی پرن مریدان میں پرانا روز زنا دی قراشی یا حلسا امام احمد رضی اللہ تعالیٰ عنہ تی کل بیمارو نزاغت اپوس زنا دی قرالا او غیو تومار لکل اگر او سر کی لکی بسم اللہ الرحمن الرحیم هذا ما اوصى احمد بن حنبل حين قربه الوفاء داغلی امام احمد بن حنبل وصیت پر خدرے کل جدت علامات مزرالا اولان دے کفیات پر کلیو نا تکلو ان القرآن مخلوق حالان کی اگر پر جن قرآن لے تو قرآن مخلوق نا تکلو ان هذا نا تکلو هذا ذرا دے قولہ تمہار راوڑے او تپوز راوڑے اور وہ نے داغر بالا خانے پڑھ کے لڑا کل کی وفات اغمون تا اور داغر شاگردانو داغر بدن پور تا کر کہ بے سرائے ہوتا تھا نو لاندی دا خط پور تا نو شاگردان کو مقابل ہو کنا کنا قابل ہے اگر ویداد ایمان سے بسیت تھے اگر یہ غوش لو اگر دار زنادے قوی سے لے اگر قابل ویش لو دلتا زنادے قی نش لئی وی داد آغا عقیدہ و نزکا کہا کر لئی دا زنادے قی نش دانوی چیز آغا پورے الحاق لئی دانوی چیز آغا صحیح کتابی خلاف لئی نو دا زنادے قی آغا پورے تری و لیاو پورے دا ذکر کئی دا رنگی بشمار و واقعات تی پی کتابی میں کئی چی نسبت حق پرست سے شوئے رئی آغا آغای نی اونا آغا کتاب
پتہ لگی چدا کتاب سنگ رہے متداول سنگ رہے مضمون سنگ ناول جواب داولیا کرام کتاب بائی دام تشابیز پن ہوئی دین جواب دا دس کرے دے دین جواب دا کاٹ تو سب نے ملی سرون جواب دا رد دے دا کھول نہ دے اول تو زید کے قرآن دے اعتراض کہ عیسیٰ علیہ السلام تا اللہ ابن ولی جواب کو والذی انزل علیک الکتاب اللہ ذات تیرے لے گی کتاب من ہو دائی دی کتاب نا آیات دی لگ پخل معنی کے ادا حاصل دی کتاب دے بلا معنی نظری انور دی متشابہ دی باطل معنی سرا معنی حقم دا باطل معنی تیار ہوتی چی لیکن مارد صلاة معنی اکرا نا کسان چیزمی کے کگلے تے حق ندی اوختی متابی دی لعاوشی باندے چی مشابی دی منو دی سی معنی سرا غلط معنی اکرا اور کسان کے ذمہ کی رشید کا عثمانی اگئی دا غلط معنی اصلی اولیاء کرام بدنامی دپار ہے کوشش سے شرک ادارو رو دو مطلب انپوئی گی پو مطلب دے مگر اللہ قرآن گورا دانی بھی سفیاء کرام نورا قوال دی کتاب اندی غو گورا راسخین پہلوں کے وائی آمننا منگا منو ایمان پر لیلہ فضرارم اکل من اندنا ادا طول الفاظ کم اختم لیکم اتشابه دادا اللہ نبی اپن نافی مگر اقل من وما اذکرو اللہ قلو الباب پن نافی مگر اقل من و اقل من پن نسیت و اخلا لفظ متشابه پس ہو لی دیتا شخام قابط تارمی دولی اکرام کتابون ان کفیاتا و کیا ہوئی تو ادا کافر ادا کافر دے دارنگ پہ عرض کے کتابوں کی غلطی سے غلط منا رہے لاحق سے گزرے نسلانے سادی کو حالانکہ عرض پہ عمر میں دو کال رستو اور ناسے غلط شہر مال کے مہرے خدا ڈبل صابی میں رستے دار یہ نئی کتابوں کے راضی جواب خوش اول جواب سو دا لفظ کی ساتھ دا ابن مسمر شر ابن اللہ یا رے میری دی تو تب سابقوں کی یا ابنی دا لفظ متشابہات نوے تاسو صحیح معنی پریو خدا صحیح معنی سوا اے زمان محبوب اے زمان دوست اتاسو غلطہ معنی آغستا اس تعلیم دے لے بات ان نزول شبہات کہ چلے زنادقا باطل پرس غلط معنی کئی عطا سوالی نوائی اللہ مارے روزمونگا پزرین چمتے دے رایت نصیب کرے ہو اللہ کا توحید دکھ لکھ کرے نو خواہ مادر صحیح معنی نمارنا رہا دعو آئے دائی صحیح معنی آئے چا علماء کئی تیسی کہ دا غلط معنی دی انکا انت الوحاب یقین انت بخن کے دیدہ اتنو التعلیم للعباد اننگو کمولادا سے غلطا معنی انکینا ربنا لا تزو قلوبنا ربنا یہ عرب دنگا جمعت ان کے خلق اللہ فارس کے جشک پر ایک نشتے یوم ظرف نلام بدل لفیر آرہ تیجی اجتماع ظرفیان انشی ذکر فی ظرفن مانا وہ فی لگے کہ اللہ میرا یقین اللہ خلاف نکے دفلوز دعوال توحید مال عدللہ یو مضمون دعوال توحید مال عدللہ عدللہ اقلیہ نقلیہ وحیہ سرد تفریف عدلم دفل شفے درم تعلیم لرباد ان نزول شفار اور تفریف یقین ان اس تذیب میں دنیا گئی دا باطل کے غلطی جی نزل دنیا فخکی سبب دا حق پتے دو اور سبب دا تحریف خب بھی دنیا رہے زان مشرکوں پارٹی جوڑوں نو اس دا دنیا ذلت بیا نہیں دنیا کے حدود سے دنیا یو مال اول مرگری کسرت یقینا کسان کفر یو کو دا الفاظ نا دا اللہ نا فائدہ بنوانے سی دی تمانو دی انا اولاد دی دی عذاب بنوانے سی ادا دی فشاد جہنم اس مثال پیش گئی
چلو مال فائدہ رسائی انہا کثرت فائدہ کری مال اور کثرت فائدہ نہ کوئی حق فائدہ کری حال دے پشان نکلانا بھائی داپ حالت کداب کمن ام الحویرے سے قبل ہاں وجارات ہاں امر رباب مواسری صاحب امر لقی کی رلی دابوں کداب آل فرام حال دے پشان نکلانا بھائی اور کسان کی دینے پخواؤ درو بیریو دے پایت اللہ اللہ مانا صحیح تے خدوا تکذیب سو باطل مانا یا غستوا نونیو اللہ دے لہا پی جرمونو باندے اللہ سا قضا پالا وہ آیا کافر ہوتا کمزور بکریشی پی دنیا کے اپور بکریشی جہنم تاو سا بدا بچونا دا ستوک لبونا فی دنیا دنیا کی بخواہ تا زلیل کی تاقیش تتا سلونا کا پاگدور ڈلو کی کہ مقام اکشو خطاب موجود ہوتا رے اگر دو ڈلی کی مقام اکشو یو ڈالا کہ جگہ کولا پجند اللہ کے ابلا کافر یو ڈالا مومن اصحاب بادر اور بلا ڈالا کافر ابو جہل والا یرون لیدل باز یہ مومنان کافر اللہ چنگ پل رایا لین سرگن ظاہر بایا اللہ احمد بتائی تو فل انداز اوچار چیزائشی خدے کے عبرت عقل مند لگا یران فائل ما مومنان کر لیدل باپ مومنانو کافر لگا دگنا فل سرگان ذکر دے دریس ہو اگئی ضرور ندی چند ادھے یران فائل کفارن کے لئے اس معنی بیدائشی لیدل باپ کافرانو مومنانو دچنگ فل ظاہر باہر پر جنگ کے جنگ شروع شو فرشتے رالے مکافر ہوئے قتل میں چاہ چاہ کر ہوتے مومنان فائل کافر شو لدل با کافرانو مومنان اللہ دچان قل ظاہر باہر اللہ مدد کرو یہ ایدو ایک طاقت اللہ مدد تی پخل انداز آچالا چہدائی سی تاقید ہے کہ عبت اقل مند لرا اگر فرعان مالدار کیو اگر مالداری فائدہ ورنکا اور کفار مکہ کے بدر کے دیر کثرت ہو ناوید کثرت فائدہ ورنہ نہ دولت فائدہ ور کے نہ کثرت فائدہ ہو گئی یا نصرت کر رب العزت فائدہ ہو گئی میں نے داشا دا اول ایسا دا فدی کے داول توحید مال ادلہ ابے تفریف دین دین دخل شبے اسارم تعلیم بعد اور پنجم دنیا اسباب دولت اور کثرت فائدہ نہ اور کئی اشفگم تصحیح بھی نہ دنیا نہ چار فائدہ نہ اور کئی نہ دنیا نہ بچے گا نہ زوئی نہ تصحیح بھی نہ دنیا یعنی دنیا نہ برآباد کے دل اس تشویر خلق لا مینو دارشی تیرے غاری اشاہوات ما یشتہی ہل انفس زوئی چی غاری سو میرا تلے خاگری یعنی دخدنا زامننا وقناتی للمقنطرہ امان یو اللہ پاسا المارے کی یو بل پاسا ہے یعنی سر اسپین او اسونا نشاندار وال انعام او ڈنگر والخارس او فصل نداسا کرتی دنیا دا تا تا خدا خواگدی انسان کے کل بالغ شی ندبلوگ نا بعد اول دتا پر ایک دارا دی چوا دبا کن خدا و کم با دبا دنو نا اول دتا دا خوشی نچوا دون کی نو بیوائی یہ را دامن را اللہ پکار دی زمون چمکی و بڑایوا دا ریو دیو زمون گم زولو نو با دیتا ہے بھائی تو موز نکے پھر دعا کو چی دا بچے میں خدای دون کی دیر آنی میتیا دی کئی بچے لویش وادے والاو کر مات بھائی تو موز نکے پھر دا غصش تیزا نا پٹا کرو آفتا ہے ماں جو خواہ والا بچے اور کی لارا مطے ہوشا مووی ابای اس مود نکے وی بچے بجانے میں پاکی ریما شو مانجی نا ابای اگیار آنے شو امرد کا دارا جو دے اگیار نشا قرآن تا رجے رجے تیرے شے ادے اگیار نشا ناول مینہ
دے بیم جامن را لپکاری کہ جامن خواہوال کی علکہ اس قرآن سے راضی ہے کہ نہ راضی چرکر لسلیشن سری کور ماشمان نہر دی جب سے پیسے خوکور واجم کنا سغالا واجم من الزعب نسرونا والخضا حدیث پیننا صد پورے آرام کے دستی پیش لاور علی فیصل علی نی غوغ کے دستے نی پوزے کے دستے نی بسر کے دستے یہ اس مالے غلط پیدا کم کنا آرے کی وعدہ کم داری یہ دوی دا خو جانی راخلم داری سے سپورے نزوت لے شما روجہ دا والخیر نوسان ہمارا کل چه داول اخراول کی خدا ازامن امالم ورکی نزینا چرکا تلیشن فیم خرابی دی رای او اس پرال کی چه زمرا زمتے دو سے کل تلیشم لطانگی زلالہ اسلام نظر گرمی دا چه سوکل کے راکم زمبا والخیر نوسان ہمارا او اسم نیسان دار چه دا پیدا کی علکا اصل یوشم لنگا رہی جی پورا ضرور ہے پہ پسے لکان کر دی ولنا غامی تھا چاہا پیدائشی چاہا پیدائشی علکہ اس داغا سے دم کیجی رہا تھا تو لگ پاہا رہا بو سمجھتے ہوا کنیس کے دیکھو تراری ولنا حال ختم دنیا لافتے ہو رہا دے یو رض پنسال رہا دین پا بنی دین پا زہر سلوان پا فیضان اور تینزم پا خیر مصوما اشپاگم پا ڈنگرو اوام پا فصل لڑا دنیا ختم اشپا فقید آچا تن منگل پولو انا خطا مچاور کئے فقید ہوئے خطا وی منگل مگرالا کم نکور دا فاسانا خبر را پیشو ساتا اگا پیشو آغستا پیشو دیا میمی اکول فقیر باچا تنگو یہ اولی تنگو یا پیشو ٹورش پا میو میں اکی پیدا خواستان کار دے بیزا اولا واخلا بیزا او آغستا اگر پیشو سر چاہی با میو میں شروع تو یہ اولی وی بیزا میو میں اکی وی باچا لو دے سر ہو بار سار روان شا فکر کوچا غلون خرائی با میا دو دا تول گن دے کن تیرا تو اگر کن دے اگر دو ا پیشو یو شرلا ویده ویده چنبال که او زودگار شو دا تون کن گن ده گن که ده دا ده کن می جوڑ کرو دا تون گن ده جوڑ کرو ده دا غصب اپروت ما دا دان پوری میچنی اتر ده دیو تلوز گاری گی تزهید من الدنیا قرآن دا سی بلیش کتاب تا پتی اختر شوی او لنگ شما لنگ پدر که دو سبحان اللہ تو اس پار مخلوقات اخبر اولاد اغا ابراہیم علیہ السلام کہ کل بال بچی پہ زنگل کے پہ خوئے ہو اغا موسیٰ کہ پتور اشپیخ پہلے بی بی پہ خوئے ہو تزہید من دنیا وآپ کو حکم تاسو لگا فبیتر احسرات دی حالت تاسو لگا دا حال چلا اڈیر دولت تے اڈیر مالے دین افعالت در تذرکم جنتن مرتضا خط مؤخردہ اب کم حالت ہے جنتوں بھائی چروان بھائی داغے دلانے والے ہمیشہ بھائی پڑے کے اخذ بھائی پا کے اگر بنا مال واڑے مثال تو مانا سڑے لاری ہوئی مال کے نیچتے مثال نیچتے ایا چھوڑی ہے تو چرتا ہے معلومان دغتی متارتن حید مانا نا حید کوئی زان بہت ساتے دا کوئی مچی کے مدار دان شکر کرے اگئی بدان واڑی رضامنتیا بھائی دا لانا اللہ لکھن گئے بندیانو دا چالا بھائی للذین اتقاو آگا کان تیزان بچ گئے دنیا دیسی زنونا اتقاو من الاشیاء المذکورت سب آتے آیت السابق دے مکی آیت کی دا چیزی دین ازان بچ گئے صرف و کفاف گزارا ہوتا صرف کفاف اگل کو اگل کفاف کو او گزارا کولا چیرا دون روڑا بخون چی دماء نصب کیجی او دا دون تا دماء ساجت تے کفاف بانی گزارا کولا داد آغا خلق سار دے للذین اتقاو
آئے خلقو چی اللہ نوی رے دو اللہ نوی رے دو نداد آئے خلقو کار دے لیکن کیا سر زان پوری درہ نہیں نو تیز دکنہ پورا کر درہ روئے تیز پورا کر عمر با تیر سے تیز پورا نکی دا خدا اس دنیا دا کیا ادل پر ایک دن سے خدا اشتے کر دی پورا کی للذین اتقو اتقو مانا اس دار آرہا دا خلق اللہ کہ اللہ نے لے دے کل خلق کہ اللہ نے لے دے دا غیدہ منزل دے اور غیب اللہ تو رسی لیکن یہ سرے دا خدا نے نہیں علی گی دے رو نتوے تر کمہ دے رہے اور تر کم منزل بے رسے تیر دے رہے تو دے دے رو رکے تے نشک رکھ والے فرات ای گلو کہ راشا زما زیتا ادب خایا فرا اور تویلی شو ز وجہ کرم آغا فرا داغت بارک علماء ہوئی لولا فرا دا سقطت العربی تا فرا نئے نو عربی نشو سی چیرے دور ایمان دے یا ابن زیاد اور کرے کہ وکان شدید المعاش لا یکل حتا یمسول جوا تاغ بارے کے لکھی دیر گران جوان دیو ڈوڑای بہل اقوڑا چید لوگی نمبر دیر تنگ شا چید دیر تنگ بشا نالا بے اقوڑا آغا موچا ابو سروان چی کل آغا تاری کلو چید مات نبار تراشا ناغور تولی کل لن ترانی لکل عیون بباب دیسا میزلی ویتی قزل الحجاب چر بما نچاس ترگی ستا پا دروازہ نویدی او دا ذلت زنشم پورتا کولے چستا پا دروازہ درگم اقوام مال اجازتو غارائی لن ترانی لکل عیون بباب علیسا میزلی ویتی قزل الحجاب یا امیرن علا جریب من الارض لہو تساتم من الحجاب و دیو جریب مالکی یو کم سل تساتم و تسعون من الحجاب یو کم سل استا دربان چانی دبائی نجات وارم جالسا فی الخراب تحجب ریح ما رأینا امارتا فی خراب دن ران کور کے ناس سے دا اللہ دین کی نشتے اور ران کور تو زانتا آباد ہے ما دا سے امیر نوری دلے کہ اگر قرآن کے ناس سے زانتا امیر ہوئی تو قرآن کے ناس سے کہ دین دا اللہ نشتے ہے اگر معمور نلے جالسا فی الخراب تحجب ہوئی ما رأینا امارتا فی خراب ما دا سے امارت نو دی دلے زرد گندر او تزان تا امیر وائی داو چیز رو معموری میاواری کمیدو او موز که دو ملک سے برار دیر کلو مالکو دیر رو امیرو ما دیگر موزو موز ختم شد یو موچیو چو میاد اگر دعا باری جا اللہ دو گونی کڑک دے ایک لائے دو بورے غنم رائے کی ملک سے پر سلنا سے ایک بے کفا لم دو خدای نے لڈوشی سوال کی ایک لم دو خدای نے گید آگا شی سوال کی کی اور کرنی من کر دی ایمان کنوان رکھتی کو غنم نیشتے اتا کرا غنم کشتے کو ایمان نیشتے تیل ایمان سوال کو جا لے سن جل خراب تاجب دی دا حال دے تا امیر کا پاس سے جے دا اگر رو روان دے زرے مشامش دے اتو ہے یا رفران کی صاحب باندے دا خواہ پازل دے فضل خوب آغا غریب دے چیز آغا ذرہ دا اللہ پی کتاب آباد دے آہ کسان کیوائی لفظم اللہ دے منگی مان آرد بخنو کی مستجرونہ اوسات منگا آباد دور لک دی رشتی نی دی تابدار دی خلق کے ان کی دی بخنو وقت ان کی دی یہ کل مخلوقات خودی علم صابرین دے رسلکی پلین الصدیقین دے رشتی نی دی القانتین تابدار دی اللہ تا المنفقین خرچون کی دی اللہ پدین اب اخن غاری جی کل مخلوقات پارام فابشیرین کی تری دیم اللہ تا محتاج دی مخلوقات اندی شعر دی ادھے پخوا خلق تا پخوا بشیرین تری دی و بیم دی اللہ نما شواری اول حساد صورت ختم شوا اپدی کشپک مسائدو داور توحید مال عدلہ
اگین تفیف دین دخل شبھے سلورم تعلیم لے رہے بات ان نزول شبات ربنا لا تزکرو بنا اور پینزم کثرت ادولت فائدہ نو ورسے اشفاغم تزید بین دنیا اور بیاد آگے بشارت ختم شاول بات اس دوے میں ایسا شروع کئی بیاد آگے توحید بیان کئی اللہ کنشتے مددگار بے دینا فرشتے مدہ بیان کئی علماء قائمًا بالقسط دا شہادت دین صاحب شہادتًا قائمًا بالقسط نشتے مددگار بے دا اللہ نا اللہ غالب حکمت والا رہے او آیت چپائی کے دور توحید دو دلہ رہا آکم یادی حقدا رہے او آیت کہ اللہ پاگئے کہ پل شہادت پیش کر رہے شہیدہ مانے بیان کرے کہ حق مسئلہ دانا او آیت کے پاگئے کہ فرشتے علماء گواہ کری دی کہ دا بیان سو کئی نداد انصاف بیان دے او دا قدر کہ مدعی یا گواہ پیش کری داگئے تاجیلی منے لے مدینی تفوزی دا گواہ دی شہر وی دیر نو اللہ پا شہادت کے پتوحید علماء پیش کری دی موحدین نو تعدیل اللہ کو معلوم اللہ شوا کہ سوک دو توحید مسئلہ بیانی دا اللہ پا نیزی اغا عادل لے یو دیم عالمی چاہتا ہوئے کہ سوک دو توحید مسئلہ بیانی نو عالم آغا دے مخلوقات اور دمولانون جسا امیر ہے کہ دو توحید مسئلہ بیانی نو خدا ہوئی تا عالمی اولو العلمی وردہ جدی پا یو آیات کے پا داویر توحید دلیل وحی شہد اللہ ادرین دلیل نقلی الملائکہ اولو العلم اور درین دلیل اقلی قائمًا بالقیس لا شہدت حقل سی مطابق لے لا حقل سی یعنی یو آیات کے درین ادللہ وحی بیان دا اللہ امر کئی اللہ شکری خبر باندے درین نقلی فرشتیم وی علماء وی درین وحی اقلی حقل وی چدا شہدت درین صاف والا رہے یو آیات کی دور توحید زدالا ایو آیات کی عدلہ سلاسہ درے درہ درے والا ایو آیات کی دموحیدین دپارا بشارت چتا عالمی اموحیدین دبشارت چتا عجلی خدای تا عجل وی نوچی خدای در تا عجل وی او خدای تا عالم وی نتا تا دخل قمیان وی نسا وی دا منہ مولا آغا سوک دے چی خدای ورطا مولا وی دی آغا سوک دے کہ مسئلہ توحید بھی نہیں عادل منصف آغسوک دے کہ اللہ اور تحویدی آغسوک دی کہ توحید مسئلہ بھی نہیں اور اللہ فل ذات اقدس طرف فل لین کے راستے ذو فرشتے ہو دیں فل لین کے راستے دا دور بشارت و معذر دے کر دا دور اچت کر دے دینا بزیاد اچت والی سی دعوال توحید ثانیاً مال عدل سے سلاسہ او سر دعوال شبے دین پنیزی دا اللہ اسلام او دین کی منظور دے پنیزی دا اللہ اسلام اگر اسلام دے انت دین تاقیق دین منظور شبے پنیزی دا اللہ اسلام دے اس اخلاف انہوں کو اگر خلق کو چھوڑ کر شبے کتاب دیتا مگر پر دائنہ چراہ دیتا پوہا خراب ہے سورت بقرہ کم تیسیو بغیم بینوں خلاف کو دو جی بغاوت نا پمیل پل کے اکوبر کا سوچ کبر کی پیت اللہ نو اللہ صریح صاحب بغاوت سے دالا فضی دن کر قرآن کے نو دالا تورا کے نو انجیر کے نو اللہ چاہتا ہے بند دیے جی دادس بغاوت نے جگڑ کی چاہتا پست بیان نو آیا گردن کے خود گردن اللہ کا اصول کی واپسی دی بتا تھا دے نفس پر توحید کی جگہ رکھی کہ خدا کے لا الہ فرشتوں لا الہ علماء لا الہ بل حاجت سرکول والی سے تو جو سرے جگہ رکھے کہ عیسیٰ رے بابا رے نو آیا گردن کے خود اللہ تھا اسوچ ما پسیدی ہو آیا لی کتاب تھا عرب تھا تاسما نہیں تو کل عرب تما لے گئے علی کتاب تمہیں لے گئے اس بات کا رسالت دا طول مخلوقات دا نصارا و دین اطراد ستا عرب لئے نور لئے نور لئے نور لئے نوکہ گردنے کے خود لاری مندہ اکوا وقت تا بیانو سے ازے نفس وقت نتابا دی رسول اللہ لیکن کے لئے پکل بن جانو زیوینم زیگورم اغسو چستا خلاف کے مطلب دا ہے پا
عالم سجے البلاغ دا عالم فریدہ البلاغ دا کہ بلاغ انہی کی فعلم تا فعل فما بلغت رسالتا کہ تا ابلاغ انہی نتا ڈیوٹی ادا نکر اکہ ملا ادا نکر ایقنن آگران چی گفرے کو پایتن دا اللہ اوز دا غی زجر چی چاہ دا لفظ دن نکرے غلط او جل بین ابیان بے مناسب بے جرما بغیر حق کل دے تنسیر رہا در پار دا تعمیم او جل بے آگران چی ویران بے کورے توحید قائمن بالقسط چاہ چی بر انصاف بیان کو دا توحید نا بے وجل دخل کنان زیر اور قدیتا پاداب دنناک صورت کی ایک قسم تشدید ہے یعنی حق پرست بے وجل خواہیم اس تشوی نہیں دی گورے مانا ادارہ اگر بے وجل خواہیم تشوی نہیں دی اور دردی آر کسان چے برباد شوام انہوں نے دی پر دنیا پر آخر دنیا کے داغے اثر پاتے نصر اور آخر کے انا بھئی دلر امدادیان او داغی تلیفی بیانی نیوینی اگر خلق ہوتا چے والکیشو اگر تا سرغن دے مطلب دفام لقرآن نصیباً سائسہ صفان لوگوں نے پا قرآن کو دی کتاب نہ قرآن کتاب نہ تورات کتاب نہ انجیل نو بھلے لیشی تا اللہ کتاب تا کہ فیصل و کریشی دیتر میں اللہ اولی اور اللہ دینا اور ہمیشہ یا اختن کی یا تولا وا وقت موجدن ہمیشہ مدرسو چو تیار حضر چو قرآن بانے فیصل و کن ہوئینا دا دیو جنا چوائی دی وہ بن رسی مطور مگر رضی میں لیشی دا قسلو فرد مولا عذاب سے بینشتے ادوکہ کے وہاں چلتے گا پدین دے دے کے آج دے درو جڑ کری دی زامنے درو جڑ کری دی مولا سزا نشتے منگا پہا کئی نو سنگ بھائی حالت دے دے کلچے کنکم دے دے پہا رس کے یہ شکلی سے داغیرات لو کے یقین غرور را دی اپرا بکرے سی ارچا کا سی چکری اپدین مدلومنی سی دے میں حصہ کے دعور توحید تباست تہود اشجاعت تموحیدین کے دقت المید رسکی اور جواب چدا لفظ تاظر نہ کرے دو ایسے صورت لاش در مہیسا دا قسم اول دا صورت میں لاول نہ تدریش پیتا دا فباب دا توحید کی اپرد دا نصارا ہوتی لاول قسم در ایسے دے دو ایسے لاش در مہیسا در مشور کی ویا اللہ فاقدار دا دنیا دے توت الملک فاقدار دا تول دنیا دے اول کئی ملک آچا دا چردائشی اخلی بادشاہی راچان کی رضائشی یو قائدہ ذکر کئی وی معرفہ چے مقرر شی نائنی اولائی انا کرے چے مقرر شی نبلہ مانائی نموی دا قائدہ چکی دا مالک الملک سمن اقرائے دا طول ملک دا اسمان اور دزمن کے بادشاہ رہے مقرر شو توت الملک دا طول عالم ورکی ترکو دا کم قائدہ ہے آگا قائدہ پہ ادبار در اکثریت تکلیت نہ رہا کل ہمارے فاہم کرر سے غیر مراجی لگا دی رہے تو تل ملک دین اس دنیا بادشاہی جا ادھر انبی ملک نے دکھو عالم ورکی دنیا بادشاہی چالے چل دائشی اوختی اخلی دنیا بادشاہی پڑا گراؤڑی بچہ سے قوام اللہ داود و ظاہر شاہ اخلی بادشاہی داو چانہ چل دائشی عزت ورکی چالے چل خواقی حضرت ورکی چالے کے خوشی لاس کے لئے نفع نقصان اشرف ذکر کی اخذ پر قیاس کی تو تل خیر انکا علا کل شہن قدیر اللہ رکھ باران شوئے رضن نشی رضن نہیں لا تمرین لوری کی رامہ کی چاہیے رامہ کی دین شروع کئی قل اللہم مالک الملک اور دعوال توحید سارسن مقرر موت دعوال توحید اللہ لا الہ الا ہوا الحی القیوم الدین ذل شہد اللہ انہ لا الہ الا ہوا دین ذل اللہم مالک الملک خدا تواق داری لطول دنیا ملک نمرات طول دنیا اور کہ تو سلطنت دنیا آج چردائشی دونوں ہاتھوں پر ایک ایک کلام دے چدا اللہ ہم کے دامین میں کم رہنا رہا گئے نوجدہ عوض دہر سے ندان دے اصل کہ یا اللہ قل یا اللہ فرا یا ابن زیاد اللغوی المتوفہ 209
اغا وی دا خوصا عربی ندا وام نکم دا او دردکم دا اخیجی دا یہ ایواز دین راجی ننو دین دا چه ایواز دا غز آئی که راجی دا غا مقام مقدم او نمین مقدم پکارو او بر دیئے دنی مناسبت ہوئی چیزا ایوازی نفراوی دا عربی ندا دا غلط را اصل کے حرف ندا حضب شوید دوازی کسرتنا او میم چیزے کل کل عرب تعبیر کئی دمعانی و پارفاظ سرا او غیر محسوس تعبیر کئی فمحسوس سرا سن کے پمیم دار شنڈی جوخت شوید نو مطلب داو یا اللہ انی اظن ہوئی دے گا دے اگد جملے تعبیر کو پمین سرا اکل اکل تعبیر پا ہر سر کئی دے جملے نا یوم ایزن کے ہر اکل سر کئی دے جملے نا دا ربا دا کر رہا کل اکل اگدہ جملے ادارے تعبیر پا یومین سر پا رفت سر کی نو اصل کے معنی داو یا اللہ انی التجع ہوئی لے گا یا اللہ ما تول پر خزل حضرت آتر آلم لکا حاجی کی ہوئی لبیک لبیک خدا استاد البار کی ادھرے دم اما تول پر خزل اما در تول نا تبریہ اوکا ندانگی اللہم سنچی میم سر شنڈی جوخت شے ندانگی اللہ استاد البار پر دی جوخت شن ما تول پر خزل ندانگی تعبیر پر حر سر جملی نا کرے فرراوی دا ربی غلط ہے دا او فررا لولا الفرعان لسقطت العربية نحاس پرد ایک قائل دی کہ فرعان نوے نو عربی و تباشی دا فرعان دا قول دے نو مانا دا شا یا اللہ پریم خدتون اتا کرشم یو دائی واقع دے دنیا دا اسمانو دنیا اور کے سلطنت دنیا چاہتے چیز خوخی اخل دا چانا چستا خوخی او عزت ورکے چالا جے فخی او ذلیل کے آسول کے رشتہ فخی ستالا کی دی نفع نقصان بے ذکر خیر و شر دا مانا جے خیر ستالا کی دی رشتہ ستالا کی رشتے قرآن کے دا قیدہ عام ادا چے اللہ اشرف ذکر کی اخذ پر قیاس کی خیر اشرف و خیر ذکر کا اخذ ذلت پر قیاس کر انکا علا کل شین قدیر دنکیش پا پرس کے سن کے تیارو تباکے اور رنا راولی نو اللہ دارنگی تا کتاب رنا دے دلیل اقلیم دے اور مثالن دے دا توحید دنکی رنا اور دنکی رول پشپا کے او کیت مواحد زمرینا زمشن کورنا او من کانا میتن فا احینا ہو سورۃ الانعام کی راضی جیم مکی آزو کی مڑو نماجون دے کے پا قرآن وقی موحید لرا دکور دمونینا دکور دمشرکنا آزار کرا ابراہیم پیدا کی مانا دارا دانا کیا گئی تے نواغلا بجی تے نواغلا وقی جون دے موحید دمونینا وقی مڑای کنعان پیدا کی دنوحنا ارد پر کئی چاہتے چیز تاقوا گئی بلا حساب بید اسبابو بلا حساب بید اسبابو بلا حساب بشمیرا خالق تے رازق تے دارنگی منور تے رنا پرنو کی تاچے دلیل توحید ختم شو پا غیر دللہ اس مومنان اللہ تحجیب ورکی کہ مومنان اللہ پکار دی کہ او سرے سرد دیا دللہونا وہ انشو اشر کئی نغازی دوست نیچی ندی نیچی مومنان کافر اللہ دوستان بیدال مومنان نا ندی پکار نہی دا پتفیر سرا مومن لپکار داری کے مشرق سرا تعلق ہونا ساتھی ومن یب الزاد کا اصول کیو کی دا تعال مشرق سرا مرتضی سرا جوسیو ساتھی فلیس من اللہ سیشین ندی دا اللہ اطرافنا پیس دین لیسا بی دیتا لیسا بیشین ہوئی لیسا بیشین نیو پی جندر لیسا بیشین ستا استاز دے کیا اگر مشرکین سرا دو مرتدین سرا تعلق ساتھی نیت میں کرے رہے لیسا بشین کسی نیت کم موس کم آجا بس دیو نشتے اس شئے میرے انا آگا غیب ما کئی مرتدین سے موس کی گی لپسی اور نیش پسی موس کی گی سریا
فلیس بجین الا مگر جزان بچ کئی دین جزان بچ کول یعنی پلار تیری زان تے بچ کر الا پر مانا لیکن دے یہ لیکن زان تے بچ کوئی زان بچ کول مانا لیکن مگر زان تے بچ کوئی زان بچ کول دا مانا شو زان تے بچ کول یعنی دا رو قالا مدا زان تے بچ کول دا رو زرم زان ساتے مارو لرم سنگ تے زان ساتے مگر جزان بچ کئی زان بچ کول ایا ری اللہ تعالی د خپل ذات الله تعالی راتلن اوایا ک پټوی اواز شنو ساتو کیږي اثر غندوی الله په پوره عالم دی ګل شهره اپین جن الله سچ پر دی وکتا الله پر ژوند قدرت والا دی دلائل ذکر کو میس کی تهدید مونږ نه ورته کی آیا ساتي منکرین سره تعلق نو ساتي نن له څه دی شه نه دی نه ستاسو حقیقت نه دی پتورے ایسے پرسے دلے عربی رائے در آگلے ہو امام راضی کری تا رائے پہ فارس کے اکڑے دے مشہور دکل کنے تھی امام راضی پہ دارے رائے بازار کی گردے دے پتورے ہی اولی دے غبارے نہیں پتورے غٹے غٹے لا شورا والو نسپکو ندائے جیبو کتر چطورا غٹ شہر اسپک دے دا خواتم تاولم نو پیسہ والو کا پتورے واغستا ترا کینی را لکا چه دا با وطن تماشی خواه چه زور اول کنو علینا خوباد لار چه لوگا تا نو ترا کینی شده از یعنی شده جارا نا پتک را زانی کیو سنده نوان آغا منده پرده دکا پیوتا آغان آغا پرده دکا پیوتا روچه دا اکرا ورطا گولی چه دا سنچه بشد دا خطور اغطا و عزیز شینو تو دی بازار کولار ده خلق مرده گولی دیوائی ایوہ المسلمون بے بلدتا رئے ہر وجہ تم بے مثل حاضر شئے اے مسلمانان دو رئی دا غوئے ممتا تو لی دلو کہ دورا غٹاو آئی سینو ایوہ المسلمون بے بلدتا رئے ہر وجہ تم بے مثل حاضر شئے جامین فارنون سے ذکر کری تا صلاح دا نشنا لی دلو دا رئی دا عربی تب آئی جو دیر لو شیخ دے عجید مولا دے فکینا پکنے دا ہر وجہ تم بے مثل حاضر شئے دا شاید الالی درد چه خدای و تلیس بشین وی خدای و یسین ده اتوی دا جامع المحکول والملکول ده او خدای و تلیس بشین ده یا تارات چوبنوی هر ریو تن آج کریو دو نیکینا سامرا اخسارا آج عمل کریو دو بدای نخسارا ادو قلری دا نخ کاش چو اپمیند دی نخ اپمیند دی رد کی وقت دیر کاش کی تیرا روزن در آگره دور پلوری ایرئی اللہ تعظر اقبل ذات اللہ واہ میرا باندے پر بندیانو مسیحاتون کی توحید ختم شا اس ترغیب دے اتباد نبی علیہ السلام کا وایا کہ یہی تعظر چیزن کوئی اللہ فرا نما پسرا دائی زمان اتباو کئی مینا بکی اللہ تعظر لگا اب اخنو بکی جرمونا سو منزل ذکر کر اللہ پکن کے دے میرا بان دو سنت و برکت بیان کر کہ تاسو دو سنت و پابند شئی نیو خود اخوائے محبوب شئی دا حاجی تے نہیں دیوئی بلچہ تے نہیں دیوئی زمان تابدار شئی ما جسن مسئلہ بیان کر دے توحید دا سکلک شئی بیان کر او زمان طریقے پابند شئی نیو خود اخوائے محبوب شئی او بل نور دانی کی راضی وَيَقْفِرْ لَكُمْ مِنْ ذُنُوبِكُمْ دل تمین نشت ہے وَيَقْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ فَخَائِتِ کم بیرات کی کری جی نَغَوَتُ لَبَخِي اللَّهِ مُنْ صَلَحِ مُنَادَرِي کرے او قد صنو تابیشی نظمون دشمنان اللہ بخی رفتہ احسان جلو مقابلی کری لی لیکن خواہ ویما و بخر دعا وَاللَّهُ غَفُورُ رَحِيمُ اللہ بخون کے دے انور بغربان احسان کئی ماشاء اللہ یہ سرے دی پوزیر کئی کہ افسان حاکم زمان دوسری آز سنت و طبیعت اللہ ویت زمان محبوبی دائیں گے یہ سرے توبہ اتفار اس کی اللہ قوادی سرا اقرار کئی دا اقرار کئی قوادی سرا کتم و طبیر سنت شوی نزد گناہون بخون توڑ لکا بخن اور جاتی احسان ہم در سر اکھوں شوق رج سنت گرانی سے ہے شرف آپ کی غلامی سے دار سنت فضیلت سے دبائی مسئلے فضیلت نہیں سے
جامع نفحات الانس کے داغی کتاب دے دیر غط نفحات الانس فاغی کے باپ ترے پریاد باندے با نبی گست اعزد مطال کہ با امت برسان بلد فمقال حضرت تعالی امت تزیدہ خبر دمو رسول ان تحب الالہ فتبیون نسکار المطابعات بیرون امت تزیوہ تدخلہ امین کوئی نسنتو منی نسنتو بابن چھئی انیش تے فضیلت دا مطابعات نسنتو نبھار نسکار المطابعات بیرون حل کدر اتباع من شکوم سل کی پہ اتباع نسنتو کی لکشا سرد داخل جیبیو فکوم سل کی پہ سنتو لکشا نسنتو بابن چھا نو پاغمور اولگیت یحببکم اللہ پاغمور اولگیت دار اخلاق محبوب دے ہر کدر اتباع من شکون سرد داخل تجیب یحببکم ہر کی جان در مطابعات در باقت حکمی یحببکم اللہ بن واقت چاہتے پر مطابق سنت کے دانو غردو مدر یحببکم اللہ حکم پاغور اگیت گمی جذبِ خدای ظلمن ناست دائی خزانہ دا دیکھتائی والا بادشاہ داغلوی خزانہ دارا راسوی او رعایتی سنناست کیو سرے دا آغد پیغمبر پسندو کی کلکشی دائی علوی خزانہ دا جانوی نفات الانس کے جانوی باپ کرے آپ دا ذکر کئی کرے کرے زدر یمچ ذکر کن دیو عالم داغا اقوالم ذکر کن جدو دا کنونو داوی کتابونو خو مفصل ذکر کوم چې جامی دا دور کتابونو دا شر جامی خواده غد زان مشور گرده بیکار اصل کتابونو دا غد شر دا خصوص لگم دا خو کتاب نفحات الحنس دے غد کتاب دے طول شاہ دی اب آدو می دی پریکی دے ملکی کتاب نیشن و گوری بیسو تو جی شکر اسی یحبکم اللہ او یقفر لکم ذنوبکم اللہ بخونگی دا مہربان ہوا امنی حکم دا اللہ ادھا پیغمبر امنی دخلائے حکم متبید سنت شئی او منی سنت نکوا افتی اللہ تو امنی منکر چی سنتو تسپکو گوری نوغا کافر شا حکم فرد کامل تاوری دا نا چی عمل پیری نا چی سنت سپکو گوری چی وینا نمنی اس تفسیری جواب شروع کئی دا غشو ہے اعتراض داو چه عیسا تخلاه ابن ویلی نیو جواب شد دا مشابهات نده درم جواب شد دست بغات نده درم جواب لیسا نصب گورا اللہ چونکوی و آدم انو ابراهیم والا امنان والا پا محرقات اقل زمانی اولادو بازی دبازونا اللہ و ریدن کے پوزے چه تاسو عیسا تخلاه وائی نکو ابراهیم کم بیا ہوئی تفسیر دیسا گورا آو افیاد کا چویلی خضر عمران عیسیٰ علیہ السلام نانا نکر اللہ مقرر کرنے میں دے تعالیٰ چیزم آخر تکی دے عباد دا بچے چیزم آخر تکی دے اللہ اصطار دین خدمت پکی او بیت المقدس سبے پیش کنزا مقبول کی منہ یقیناً تو اور ادن کے قبل ان کے پوئے نیکی نیائی ویلیو نوار کلا چویلی گو دے حمل اللہ را نوے اللہ پیدا میں کو جنائے ما خوی نروی دی بیت المقدس خدمت بکی خوچون که ما دی نظر کرده نظرہ جنہی با خدمت کی چلویشی اللہ آفا پوئے پاکشبان دی چون دیگو اند نارینا پشاند دنانا آغا قلب کلام کی خوچون که انسال اخرای خدیدت ور کرده نخرای مشبابی و گو رہا اصل کلام دا ولیس الانسا کل ذکر جنہی پشاند نارینا دا پا خدمت تا داو جنہی انمی کے خود جدی مریم رام ایروز مقصد مقصد میں داو چیز بچے میں پیدایشی جیزا اللہ دی دین تابداری کری اپنا وانم دیل را پتاثر اولاد دے شیطان نٹی دیشوینا حدیث کرا دی ما من مولود اللہ و امسو شیطان حین ایسر خود حیث بچے نرے مگر کل جاگا پیدایشی نواغچہ کا ہوئی اولی چکوئی شیطان پی ٹنگے لگئی ما من مولود اللہ و یسرکو من مس شیطان من نظر شیطان ہر بچے چکوئی دی شیطان پی ٹنگے نا داغی سمانا
نوی دا مانا چی شیطان نو ٹنگور کن داری دا مانا مولود هر دنیا تا کی رازی ما بچی را چگل شرک و فروین دار شیطان رسول سی مانا دارا الا عیسیٰ و مریم مگر شیطان اغیط و سسن و رسول سی هر چا تا شیطان و سسن آشی او اگر ردی و سسن بیچه گوی دا نسی پیدا شنی چه گوی اتونگا پی شیطان لگی دا دا مانا مولا داری دا مانا را هر یو تن چی دنیا تراشی او دا دا شرک و بر خبر کئی نو دا دا شیطان و سسن اما ينزغنك الا من نزغ الشيطان نزغوي وسوسيتا لك اما ينزغنك سلطة رافع سلطة رازي ذي تلالا جوا كريلا تنگا في قي او چونه تلالا قي اما پناوارم دي لرفتا اولاد دي شيطان ندري شي كفراء شيطان ذي توسوسا والي اس معنى داشوا مريم و عيسى توسوسا والي نقبول تو اللہ دے لگا تو قبول تیا تو اولو اکلا پلوی والی سو امبتا ویڈو کل رو اکلا حوالا اکلا دے لگا ذکریا آتا اغیر آوات چی دا بچای را منگا مقرکر زخرای دکور خدمت بکی نو ذکریا وارستا ذکریا باندے ما سیوا دوا آوالی چی دن بشر ذکریا دے سکا اغزاید محارا بیتا محراب تا محراب بلوئی زکا دا زال محاربه دا شیطان سرا ام احراب صدر مجلس تا اونگوی دا مجلس اچت دای کوٹا گئی که امی من دا دیتا قال لق نوی عیسیٰ علیہ السلام اے مریمی زکر مدنہ دا رزق راضی نوی دا اللہ نا اللہ رزق ورکی آگا چاہتا چه ورکولیشی بی صاحب مریم لما رزق ورکڑیو دانا چه مریم الہوا حقیقت عیسیٰ دار چه مور پیدا شوا امور لرزق ما ورکو نو مردود علاقه دیشی مولود علاقه دیشی دا طول نکتی دی پر رد نصارا چه مریم مولود و مرزوق و نتاس آره چاہتا علاوائی چه مولود و مرزوقی دا وقت چه عیسیٰ ذکریا مشاہده اکرا نو چگا اکرا رب تا اوی اللہ و بخمالا تپرد رفنا بچه پا خر یقین انتا اولیدون که دعا گانو سمیم آنی مجیب را دی قبل ان کے دعا گانو اللہ نوازو کو دو تفرشتو دے اولار مجکو میرا آپ کے اللہ زیر درکی تا تپ احیاء تال افراد زیر درکی تی احیاء بچے بدر درکی حضرت چلے کون کے بھئی پی حکم زرد اللہ نا مصدقن رشتی نے کہ بھئی دے اللہ حکم بھئی تیرا رشتی نے دے حسردار بھئی پاک باز بھئی حسور پاک باز کرو حسور اگر نمر تنوئی والقاذبین الغیظ فاقدین الغیظ نہیں لی چی آغا خلق چی غصب کے رسر نہیں چی غصب کی نہیں او دیوال دے نا قدم پتھئی غصب غصب کے دے رہا وہ بیضائے نکہ رکھئی دارن یہ حسور آغا پاک باز کروئی چی بند کر رشاوت پاک دے اثردار بھئی عزر نبی بھئی دنے کانو نوی ذکر علیہ السلام اللہ سنگوشی مالا بچے حالانکہ رسید لگر ماتا بٹا والے دسر و قارب اخذ میدہ شنڈا آخرن شنڈا چی بڑائی چی بیا بچی نگاڑی ہوئے اللہ دارنگی قارا فرشتے ہوئے دارنگی اللہ کئی سیچ خوخائی دارا خوخائی خوخا دا اس میں ہوئے بچے ودر کون نو ہوئے ذکر علیہ السلام اللہ اگر دے مالا نقا چی زمان بچے زمان دا خد پگیڑی شی نو نخ بیسی اوی اللہ نخستا دا چی خبر بنی شی کولے خلق و صلاح دریر و دیم مگر پیش آلے جب اوی بن شی مطلب بایدائی چستا نائب پیدا شد اگر بدلکار کئی آیات کا رب بیر اپاکی بیانو ہر وقت اشی مازیگر اشی اصل کے دا نور کے کانڈو شی نریتا اشی ہوئی او افکار سہار کوئی جدا نور کھی جدا وقت ہوئی مطلب ہر وقت زمانہ تیری کی اشاب الصغیر و افن الكبیر مر الغدات کر الغدات و مر الاسی او سیت و عمل فنیم الاسی ہما سکرہ دی اشی اصل کے دی وقت ہوئی یاد کا چوئے فرشتو اے مریم اللہ اکبر کرے تو بلا نکتا مصطفیٰ تی بلچا ورکری نوغا علاقی ریشی و تحرک اللہ پاکر کرے
بل چا پاس کری جائب نہ رہلا چلے جی اور کرے تو مخلوقات دے زمانے کہ مصطفی ناغا علاجی اے ملے میں تابداری کا وزا رب چہ تابداری ناغا علاجی اسجدہ کو رب تا رکو کا سر رکو کا ان کو مانا ماکڑا مکے سمانا دین کا سر دین کو ان کو کہ نو سر دین کئی نو تم اور سرانا میں اکو دانا جی تو شکو دا وسجدی دلیل عبدیت ور گئی دلیل عبدیت داؤ اخبار دا غیر کوئی منگتا تھا ان بار غیر بول کے علم غیر نہ ہو گئی تا دا پوتا نو امنگتا تھا ہوئے انوے دے جکا کر کے غردور لے قلم ہونا قلم کاسے تم ہوئی قلم تو چکم یو با ذمہ داری دے مرے مخلی نو جگر اشو دیار رسن بیاو یوی زو بلوی زو وی خدا پال اچو خسن اچو پچا اچو قلم غردور دے نیر کی چرچاو دے نو ذکریا ہو دے انوے دے جکا کر کے دے باس کو یک تسیمون زور لگو یوگل پزور ویز یوی زبی ساتم بلوی زو یاد کا چوئے فرشتو اے مرے میں اللہ دے در کئی تو حکم سرا میں ہوچ دا اللہ نبی میں عیساق و حکم ہوں ادا اللہ حکم ہوں نمبئی مسیح ساہا یسیو پزمک کر لے در عیسا حسار ندے ضرور کے موجود چی ابن مریم لا ابن اللہ وجیہن مقوریز بھی پر دنیا و پاخر وجیہن عزت من پرانے و مقوریز دے آخرت کے بھائی دارخت ہونا کہ اللہ تعین دے چسو کلیموی منہوی مسیحوی نوغا علا کردے دیشی دا ٹولی اکتی دی وی کل من ناسا فلم آہد خبر بکی خلق ذرا پزنگو کے چی زنگو کے لوی جو نوغا علای خدا اللہ خلق جو ٹھول کئی وکالا خبر بکی پبودا والی خدا بودا کی گی عیسیٰ علیہ السلام بار قولت تو نہیں تیر کرے قولت اسپیتوں کا نہ بعد ہوئی نو دا دلیل لے کہ عیسیٰ علیہ السلام بیارا جی کم خلق کے انکار کئی دے نزول دے عیسیٰ علیہ السلام نے نو دا غی رد و قہلن عیسیٰ دل نے اشکال تیر کری و من السالحین ادن کانو نبی نو مریم اللہ سنگ جی مالا وارد انو دے و درشو مذر بندہ نو فرشتے دارنگی اللہ پیدا کری آجی خوخی اکلا کے رازوں کی دیو کاب نوائی اغیت شنشی او بخی اللہ عیسیٰ تے کتاب واللہ سمنکتا معلم خوزل شرع غیلان کی بلور تخی اور وکی اللہ دل ردان اکمن جی قدین کے اتلا سمنکتا او بخی دیتا تورات و انجیل او بلگی دل پیغمبر ویرسدو ہو رسولان اللہ اقرائی چاہتا چاہ رسول بھی اقرائی سکرہ لگی کہ پر سکر لگی اقرائی رہ لگی وائی بات عالم تاستا فضلائی رسول از رب اپی جوڑوں تاستا خلقا پا مانا دے جوڑو رو قرآن کے ذکر کئی کہ خالقیت کے جگر انوا وَلَئِنْ سَأَلْتَ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ کدئی نے تفوز کے چاہ آسمان و عزبو کی پیدا کردی یقولون اللہ وی اللہ نو خالقین کائل فنو جدی آیت سمانا دا فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ نو خالقین خلق منی نا خالق اٹھو لیو منی مانا دا خلق عرض کے تزمین دے سنا جوڑول ندے اللہ خیستا دا جوڑون کو دارگی اخلقو جوڑول جوڑون تا دولا دا خٹونا پشاند مارگا نو فکے پتے کوم ندا ما چی جوڑ کرا خٹا ندا و مارگشی بے اذن اللہ رضا اللہ نسارا آغا اعلانو بندہ دا پر لا سلا نکار کوئی مارگا جوڑولی شی آگے کی مکے ہو اور خبروں ہم تعلق آپ آج بانے چفری آج چطر سے رکھیں کنوں کے بیزن اللہ واہی الموتا و عبرہ الاکما اجوروں جو آگا سو چی مادردار رون دی اکما چی در رون پیدا شوئی والعبرسا برگے اجون دی کون رو بیزن اللہ چی اللہ را توائی چی دے بند دم واجو دے با جون دے شی دے با بینا شی دے وروشی بیزن اللہ اخبرون تازلہ پاہیبانے چو خرائی چیزا خیر کئی قرونوں کے بیزن اللہ دا تو رہے تا خیر دے کے دلائل دی تا ستا دا حبیت عیسیٰ دا دلائل میں دکھر چیسا عبدو کئی من ان کی
رشتے کہوں کہ بھائی دارا حکم ہو چمک کے تو نہیں ڈالا نمک کے شیخو کو یعنی تورات ہروا کی طرف بعض آئے بنسی پتا تو قرآن خدا پاوئی بھائی اس میں قرآن منتری اوئی بھائی سار عالم پدرا لو ذرا میرے گی ڈالا نہ دما منائی ایسا ویلو اللہ رب ما اساس دے نفع بدو لالا بنی کوئی لالا رسما اقرار دے الہ دے نصارا دے بنی اسرائیل الہ دے یہودو او اس دے آئی دے او دے نصارا الہ وی دالا نگر دا نرکلا چوری دے عیسیٰ دے نکو ہو نوے سوک دے مطلع امداد تو ان کے پزندہ اللہ کے رائے چاہتا ہوئی تو دمائن امداد ہو کیا نوے حوالینو حوالین دے خور نگر صاف اگا پاس رکھن کو سوگ دے تو گن جو رہی سوگ دے چاہتا گن خور وی دا حال یا حور نباد دے حوری تا حوری ذکر ہوئی کہ عقل داغے پا حسن کے حیران کی نہیں داغی حوالین اگا خستہ خلق اگا صاف خلق دے تینا قصابان کر رہی ہوں کہ اگا صاف انہا اگا پاک خلق چکا کر رہا